وش اتکے پلیں چاروکاں، گوادر ءِ توار ءَ ما یک نوکیں سیریزے بندات کتا، پوڈکاسٹ ٹائپ میں چیزے، بلے ما نزانیں پوڈکاسٹ یا ایشی ما چی نام بدیں۔ و مئے وشبہتی ایشے کہ مئے اولی مہمان اے گند و گدارے کہ انفلٹر سیرگند ءِ نام ءَ ما کتا۔ و اے اولی سیرگند ءَ دل ءِ سیر ءَ ما امیت ہمیش کہ گپ کنیں۔ و واجہ جاوید حیات ءِ گوما۔ سر، یک برے پدا منتوار۔ تئی لک منت، تئی اے حب، اے واہگ مزید استیں پوتو بات شالا۔ من تئی شکر گزاراں کہ منا چونیا تقریباً 2022 ءِ ہمے کہ سالا منی کتاب کہ چاپ بیتگا، اولی مردم تو ات ئے، تو منا فون کو کہ کنارے کمان، جی ہاں۔ ما تئی گوما استیں گند و نندے کناں۔ جی ہاں۔ پدا کتاب چپائی ءِ دورانا ایشیں کہ منا چندے روچ انچیں ملے کہ ما آ روچانی توکا باز فری اتاں۔ کتاب چپائی ءَ بعد پدا انچیں لہتے جیڑہ آتک زندگی ءِ تہا، ما چاریں ما گپ کنگ ءَ یا کہ کتاب ءِ سرا چمشانک دئیگ ءِ پوزیشن ءَ نیاں۔ اے ذاتی جیڑہ اتاں، مطلب لوگ اتاں یا تقریباً ذاتی جیڑہ انچین اتاں کہ ما مانگیشتگ اتاں۔ بلے۔ ما چاریں ما جیسا ہما کیفیت کہ گپ جنگ ءِ واسطہ لوٹی نا، ہما کتاب ءِ ہما کہ لوٹیں، سمجھ، کتاب ءِ ہما کہ تو بگر واہندیں، آ تئی گوما نندی گڑا آ استیں، آ خوشی ءِ گوما بہ نندی نا۔ بلے منی ہیالا RCDC ہمے کہ کتب میلہ بیتگا۔ ایشی چہ علاوہ کنارے کمانجی نا دگہ مراگشی بیتا، نہ چیزے بیتا۔ منی گلہ اوں بہ یک دو برا ما گپ بھی کتا۔ چی ءَ چو آ وڑا پروموشن نہ بیت۔ ہچ وڑیں سمجھ نہ کتاب میلہ ءِ باری اتاں۔ جی ہاں۔ کتاب میلہ ءِ توکا ما گون بھی نہ اتاں۔ پدا سر ناصر استیں یا روچے، سر ناصر بھی، بہرام بلوچ بھی۔ جی ہاں۔ او دگہ یکے عثمان عبداللہ، ایشانی ہمے RCDC ءِ استیں تقریباً رکنے۔ جی ہاں۔ بلوچ واڑے۔ جی ہاں۔ اے منا گنداں ما استیں، مئے گوادر پورٹ ءِ ہمے بزنس سینٹر ءِ دیما خضر علیہ السلام ءِ ٹھکانہ بھی استیں، اگر تو اتکگے کدی جی ہاں۔ وزٹ کتا، اودا تو دیستا نا۔ او پدا ہمشی کشا یک مندرے، ہما پرانے زمانگے استیں۔ ہمے ٹیمبا پسند خان زمانگا اے مندر ولوراں گتا بیتا۔ جی ہاں۔ یکدم، تو اس طرح پوسٹ چیزیں جاگے داتا، من دیما آرٹیکل بھی، گوادر کا قدیمی مندر اور کوڑومل۔ جی ہاں۔ اے آرٹیکل بھی ہمے اے واقعہ انچے روایت بنائیتا نا کوڑومل ہمیشہ کہ اے سوچا دستے نہ سوچے۔ اے تقریباً نشے کہ اشی توکا روایتی ہچ وڑیں گپ مان نیستیں۔ کوڑومل ءِ ہما کہ کار بیتگاں نا، کوڑومل اشیں کہ دست پچیں مردمے بیتا، نیکیں مردمے بیتا۔ ہاں۔ او کوڑومل انگتک سمجھ نیکیں مردمے وشتریں استیں، ہما سمجھ آئیے شناخت ہمیشیں ہرچ زمانگا آئیے ذکر بی۔ جی ہاں۔ نی کوڑومل منو نیتا بھی نا۔ اے کدی ایں زمانگے بیتے چو اشکتا کہ بیتا چی اے؟ عمان زمانگے، عمان پاکستان چہ پیسر قصہ ایں۔ اے چی بیتا چی اے؟ اے ہندو اے، ہندو او ہندو اے؟ دکاندار اے یا سوشل ورک اے؟ اے بیتا دکاندارے۔ جی ہاں۔ اے ایشیں کہ شاہی بازار اے تو بگر شریں نامی ایں استیں دکانے ایشی بیتا، ایشی دکان انگا تک روچ مرچی تک دکان استیں۔ جی ہاں۔ مرد جند ادا موجود نہیں، ہاشم کوڑو اے دکان، دراصل کوڑو مل اے دکان اے۔ ہاشم کوڑو اشکتا ہو۔ آؤ نا، ہاشم کوڑو استیں مئے خورشید اے، جی ہاں۔ میڈیکل اسٹور اے، خورشید بلوچ نہیں۔ جی ہاں۔ ایشی پتیں۔ بلے، اے دکان مطلب ہاشم ایشی پتیں، بلے ہاشم پدا نام استیں کوڑو لگتا۔ ہمے مالک دکان وجہ۔ ہاں، دکان وجہ چی دکان بیتا کوڑو اے۔ جی ہاں۔ نی ہاشم ہمدا نشتا، نی لہذا ہاشم کوڑو اے نام سرا پدا مشہور بیتا۔ جی ہاں۔ تو تئی کتاب ہما دو چار کپگے گپ اے، تو گپ کوڑو ملے۔ کتاب اشیں، منی کتاب کہ کنارے کا مانجی، اے پرچہ ما اے وڑیں نیتیا استیں پبلش بھی نہ کتگا کہ منا اشی استیں پذیرائی پکاریں یا کہ ما اشی دیمدرائی بکناں۔ یا کہ کتب میلہ حصہ بھی بی۔ کتاب سمجھ یک معجزاتی حسابی ءَ بنت، ما گو بس، انچو کتاب اتکا بلے مارکیٹ ءَ ایر بھی مردماں وت دست کپی نا۔ جی۔ گڑا ما ہمے مندر ءَ استیں، ہمے ولوراں گڈگا اتاں، گڑا ماسٹر ناصر ءِ چم منا کپانا، ما ہمدا ادرے ہمے ساہگ ءِ چیرا نشتگاں، سئے بچکاں، آیاں تپر گون ءَ گونڈلاں، آنی ما گڈگا پرماتگاں۔ نی گڑا ماسٹر ناصر ءَ گاڑی داشت، ایر اتکاں، بارام زی اتکاں، بارام ءَ بازیں پوٹوے اوں کشت۔ گڑا گوشی، جاوید یار، کرگیں بلائیں میلہ ءَ بئیگ ءَ ایں، تو پدا ہمیدے گوادر ءَ اسم آ کہ ہمدے نشتگیں مردمی ءَ، تو سجیں درد ءَ کسہ ءَ سمجھے، مارے۔ جی ہاں۔ او تئی کتاب ءِ استیں لوٹ بھی ہمیشیں کہ تو گوادر ءِ ہما جیسا دردا بیان کنگا ئے۔ کتاب ءَ شامل کن میلہ ءِ توکا۔ جی ہاں۔ اچھا، مرچی ما ترا شریں جاگہ یا گتا، ادھر زیارت ءِ دیما، مندر ءِ دیما۔ واہ۔ نا، ما کن۔ جی ہاں۔ من گو گڑا اشیں چتو بکنینی کتاب ءَ، اشیں کہ کئے منی کتاب ءِ سرا گپ جان۔ ہاں۔ ما چون یہ ماسٹر ناصر کرا لوٹ ہمے کتگا، یبرے ماسٹر من ساریا گتگا نا، ہاں۔ کہ ما تی نا چیا اور کنے، ما گو گڑا منی کتاب ءِ سرا چمشانک بلے عابد میر داں۔ جی ہاں۔ آ بے ریا رو استیں گپ جانا۔ جی ہاں۔ آ استیں آئی کرا سنگتی براتی نہیں۔ جی ہاں۔ آ ہما وڑا کہ تی کتاب ہے، ہما حسابا ہبر کن۔ نی عابد میر پدا ای زمانگا اسلام آباد منی حالا تعینات آ، ہمے رنگے پی ایچ ڈی چیزے کنگا نیاتکگا بھی۔ آؤ، اسلام آباد آ، گڑا اسلام آباد رستے نکو۔ ہاں۔ رستے نکو، گڑا من گو گڑا عابد میر نہ، گڑا منی کتاب یل دے۔ منی سے کتاب سرا منی نظر دگہ کس انصاف کت نہ کن۔ ہاں۔ ہمے حساب نا۔ جی ہاں۔ گڑا نی ادھر زیارت دیما کہ منا گتے، من وشی، جاوید یار نہ مکان۔ ہاں۔ ما تی ٹیچر ہاں، ما شما سر کیا نی آپ ما کہ چنتا عابد میر نی گڑا آئیے نعم البدل۔ گپ کے کا؟ آؤ، شی پرنسپل خدا بخش صاحب گوشیں، یا کے بی فراق آ، یا علی واہگ آ، یکے مارا دست داں۔ تو کتاب ءَ استیں شامل بکن، چو مکن یار، ایشیں کہ تو ہمدے زمین نے پدا ہمے معاملات ڈسکس کنگے، ہمے کہ گوادر ہمیشہ فیس کنگے، تو ہمیشہ ڈسکس کنگے کتاب اور ٹوٹلی گوادر چست و ایر، گوادر کدی، منی، ٹارر۔ بالکل۔ نی گڑا ماسٹر ناصر یکے وہ ایشیں کہ منی ٹیچریں بھی۔ جی ہاں۔ ما سمجھ ششا ہپتہ میتھ، انگلش، گرامر ماسٹر ناصر منا وانینتا مدا، گوتری اسکول۔ جی ہاں۔ منا تی کتاب سرا یاد ات، منا دو جاگہ جاوید حیات کریڈٹ رستگا۔ یکے و آلے والے یک گروپے استا، آلے والا لکھتگا، من بھی لکھتگا۔ آؤ۔ یک روچے عابد میر منا ایڈ کن گروپ تا، ما سک گل باں کہ منا آلے والے گروپ توکا آلے والا من لکھگا۔ منا کہ وشت کنگ بھی جاوید حیات گوادر چہ گروپ تا وشت کنے۔ ما پتہ گو کہ ما جاوید حیات نہ، جاوید مولا بخش ہے، جاوید بلوچ نام نوشتہ کنا۔ ہمیں وڑا دا عقد و تحریک کے دومی دھرنا ہے، شا بک اسٹال بھی جتگا۔ آؤ۔ ای بک اسٹال ءَ مرواں، یک سنگت ءِ جوڑی ڈڈی کن، پجا کاری منا کرا کہتے۔ ای سنگت پتہ منی دگہ یک سنگتی کرا تعارف کنگے وتی۔ جی ہو۔ کہ ای سنگت ہیں، سنگت تو بلکہ زانے، سنگت جاوید، من گو جی ہو، ما جاوید زانگے۔ کتاب دے میں ایرے، کنارے کمان جی۔ اسی واجہ نوشتہ کا۔ من گو نا، اے والا جاوید بنایا۔ اچھا، ہمیں کتاب دیمدرائی ہو، اے گوادر کتب میلہ گپت کا۔ گوادر کتب میلہ جاوید حیات چون گندی؟ گوادر کتب میلہ ءِ بابت ءَ بھی منی کتاب ءِ توکا ایک آرٹیکل ہستیں، باتیل کتاب میلہ۔ اچھا۔ سمجھ، اے بلکیں اے منی کتاب ءِ دیم درائی ءَ چہ پیسر ما اے مضمون لکھتا۔ جی۔ باتیل کتاب میلہ۔ تقریباً اے ہما کتب میلہ ءَ چہ بعد ما لکھتگا کہ استاد عبدالمجید گوادری ءِ نام ءَ ایر کنگ بی۔ جی۔ ہمے کتب میلہ ءِ ہستیں آخری ساعت کہ کٹاں۔ جی ہو۔ ما ہمے لمحیانی توکا ماسٹر ناصر ءَ بھی یہ گپ معلوم ہے کہ ما سم 3 روزہ، چلہ یا 4 ماہ یہ وڑیں چیزاں نہ رواں۔ جی ہو۔ بلے کتاب میلہ ءِ چاریں روچاں ما الم وترا شریک کناں کہ گون بہ باں۔ جی ہو۔ و یک یک لمحے منی ہلا مس مہ بی، ما شریک بہ باں۔ چونکہ ترا نہ لگی گڑا ما مرچاں سما کتاں نی گوستگیں بیتگا یا چہ تو پیسری مطلب ہما کہ گوادر ءِ ثقافت، مکران ءِ روایات، او کتاب وانگ ءِ ربیت، او بدا چی کہتے، بلے مرچاں سکاں کمرشلائز نہ بیتا۔ گوشے یک سیاسی پروگرام بیگا ہیں، فوٹو سیشن بیگا ہیں، او کٹ ءِ تلاس۔ آر سی ڈی سی ءِ ما گوشاں ہمینچو کہ شریں صحت مند مراگش بیتگاں۔ جی ہاں۔ کتاب میلہ ءِ شکل انی بھی اگاں استیں، موجودہ صورتحال اگاں خراب انتی بھی، منی ہیالا آئی ءِ درسیں مراگشاں چہ انگت تک شرتریں مراگش ہمیں کتاب میلہ ءِ، ہاں۔ کہ سال سرا یا 2 سال سرا کنگا انتی نا۔ جی ہاں۔ باقی کمرشل بنیادا چیز چونئی نزور باں، کمرشل بنیادا تو ہر چیزے زیرے، جی ہاں۔ آئی ءِ روح مسک بھی۔ فوٹو سیشن ءِ گوشے بیگا۔ آئی ایشیں کہ آئی توکا جیسا بناوٹی رنگ زیادہ کئے۔ جی ہاں۔ اور ریا روح آ جاگہ کہ بی، آ جاگہ سمجھ میرٹ نبی یا کہ آ جاگہ استیں سوال جواب ترندیں نبی۔ جی ہاں۔ آ جاگہ استیں ایک کتاب میلہ ہے کہ ہما روح ہیں آ ظاہر ہیں متاثر بی۔ اچھا، فارمیلٹی پورا کنگ میلہ کہ ہما حساب شروع کنگ بیتا نا۔ جی ہاں۔ ہما حساب شروع کنگ بیتا، آ حساب ترا نداشتگی۔ انیشن کہ کتاب میلہ جیسا ما لاتے مردم چنتا، ما مشاعرہ ہمیں خاص کر آر سی ڈی سی کہ کتاب میلہ ہمیں مشاعرہ کہ ٹائینگ بھی۔ جی۔ ما ایشی بھی ہچ صورت ہما انگت تک یک بھی مشاعرہ نہ اٹینڈ کتا، نہ، ما چو دیستا مشاعرہ بئیگائیں۔ شاعر شعر وانگا، مردم نشتگاں، داد دئیگا، واہ واہ کنگا۔ بلے ما کدی بھی استے نا، اے ما نیاتکا کہ برواں مشاعرہ اش بکناں۔ وجہ؟ یا کہ مشاعرہ اسم دادے بھی دیاں یا کہ شاعری گوں بملاں۔ وجہ، وجہ۔ وجہ اے بیتا کہ جیسے شاعر گچتگاں، ہاں۔ سمجھ، اے شاعری کایاں اسٹیج سرا، ہمے شاعراں شعر وانگی۔ ہاں۔ یعنی آ رنگے ہما کہ عام مردمے کہ نوکی شعر لکھگائیں یا شاعری کنگائیں، آ کدی بھی آر سی ڈی سی اے مشاعرہ بار نہ بیتا۔ ہاں۔ ہما کہ آ استیں اے آر داد صاحب ڈائری توکا نام استاں یا کہ ناصر صاحب ہاں۔ ماسٹر یا گوشگ بھی یکی دومی ءَ کلو کنگ بھی پلانی کشی استیں واٹس ایپ توار کا۔ بکن، میسج بکن۔ جی ہاں۔ نی سم، اے حساب ءَ سمجھ، ہما کہ مشاعرہ ہے کہ جان ہے نا۔ اے ایشیں کہ مشاعرہ بھی منا چو آوڑا خوبصورت نہ لگتا۔ یکے وہ مشاعرہ ءِ واسطہ آر سی ڈی سی کرا انگا تک شوقیں آڈیٹوریم نیستیں، جی۔ سمجھے؟ شریں auditorium R C D C وڑیں ادارہ ءِ کرا بایدیں بیتیں۔ اگر نہ بیتگا، وہ ڈسٹرکٹ گورنمنٹ ءَ لازماً اے حوالہ ءَ کمو جہد جیڑگی ءَ۔ او گوستگیں کہ تو انو کتب میلہ گپ جا پدا مشاعرہ اتکیں، اے کہ لاسٹ انی بیتگا، ادا جی ڈی اے پارک ءَ کتگ۔ او، جی ڈی اے پارک ادا ءَ۔ ہمیں لگت کہ مشاعرہ گیش نام مبارک قاضی نام، مشاعرہ گیش جی ڈی اے چی بہ گئے، پبلسٹی بہ گئے نا۔ ہاں۔ او پدا ایشیں کہ سڑک کے سرا مشاعرہ وہ نہ بی۔ جی ہاں۔ سڑک کے سرا ایشیں کہ سڑک کے سرا صرف تماشا بی۔ تماشا بی، ہاں۔ سیاسی، او گوشگا تے سیاسی پورا مظاہرہ بہ گئے۔ ہمیں رنگا ایشیں پارک کے حسابا جی ڈی اے سم شوقیں ویو اے طرح داں۔ جی ہاں۔ سم جما پوٹیج حسابا شریں پوٹیجز کہتے ہیں نا۔ بلے ایشیں شعر اشکنگا کس، پرچہ تو اگر شعر وانگا یعنی ما گاڑی رو گئے، آئے گئے، ہارن لگ گئے۔ ہاں۔ ما اے زمان، مارا اے ٹیم جاوید گونا، جاوید نہیں، مراد بخش، یا روچے طرح ملتگا بھی، ہمدا جی ہو، ادا ہی سنگت ہے۔ سیمی جاوید۔ ہاں۔ گڑا ما ایشی ترینگے تے تیابا، ما تیابا چہ کہ سر کپتے ہمیں میرین ڈرائیو سر آتکیں۔ چریں ابے مشاعرہ بہ گئیں۔ سمجھ، اے مشاعرہ بھی من دیرا چہ دی۔ اچھا۔ ایشی بھی نزدیکا نہ شتا ہم۔ منا مشاعرہ ہے سم، گوادر مشاعرہ ہے وشتریں لذت یا کہ وشتریں ٹیسٹ یا کہ تو شو وشتریں مزہ گوادر مشاعرہ یعنی گینون گل بیتا۔ واہ۔ سمجھ، آئی استیں مشاعرہ اسم اشکنگ کرزتگ۔ جی۔ آئی اسم بلکہ آ مشاعرہ استے نا، آئی موجودگی ءَ موشاں یکدم توانا بیتگاں، یکدم پزور بیتگاں مشاعرہ۔ جی۔ نی ایشیں کہ آر سی ڈی سی بایدیں کتب میلہ ءَ استے نا کمو تی دل ءَ کمو دماغ ءَ پچ بکن۔ پچ بکن، گپ ہمیشہ۔ کمو انچیں مردماں بھی وتی اے من سر پر تے گپ دپائیں، ببخش، من دگہ چیزے نوٹ کتا نا، مئے مردم ہمے سرکل توکا چو پگل وڑا، ایشانی خیالا دنیا زندگی ہمیشہ بدبہتی ہمیشہ کہ اے، مطلب، صوبہ پاد کئے تو ہمے آفیس تا ہے، ہمے مردماں گوں ملگا ہے، ہمے چار مردم تی کرا کئے توصیف کنتے، تے یلا گوادر ہمیشہ ہے۔ گوادر اے نہیں، گوادر باز چیز شما اگنور کنگا ہے۔ ما اے چیز نوٹ کتا۔ ما ہمے وتی مضمون توکا آر سی ڈی سی دیما یک سوالے بھی ایر کنا نا۔ جی ہاں۔ مضمون نی من نزاناں، ما کجام کتاب میں، ہمے کتاب میلہ استاد عبدالمجید گوادری والا کتاب میلہ چہ بعد لکھے۔ ہاں۔ باتیل کتاب میلہ۔ ہمے کتاب توکا بھی ما۔ جی ہاں۔ ما یک انچیں منظرے گنداں، منا ہمے منظر ہی لکھگا پرمائی نا۔ ہاں۔ سمجھ، ہمے ہستی ناما کہ ما اے میلہ سجائیں تا۔ استاد عبدالمجید گوادری۔ استاد عبدالمجید گوادری۔ جی ہاں۔ آئی یک پورٹریٹ استے نا، زباد بلوچ بنائیں تا۔ جی ہاں۔ زباد بلوچ، حمل بلوچ، ہمشانی ایگزیبیشن بھی بیتگا پینٹنگ ہے نا۔ جی ہاں۔ آخری ساعتا پینٹنگ ءِ ہمے ہال توکا، ہمے نمائش ءِ ہال توکا ما ہستیں نشتگاں۔ ما نی ہمے آرٹسٹانی پیکنگ ءِ عمل ءَ گندگ ءَ آں کہ پیک کنگ ءَ آں وتی پورٹریٹاں۔ جی۔ پدا کارٹون ءَ وتا ہما گتیانی توکا بندگ ءَ انت۔ نی زباد ءَ وتی سجہیں تصویر استے ہمے آرٹ پیک کتگاں، یکے لگتا دیوالا۔ ہاں۔ ما نی آخری ہما مومنٹانی توکا نی میلہ ختم بی۔ نی اسٹیج ہال توکا مردم گپاں ہبراں، بلے ما ہمے ایگزیبیشن، ہمے نمائش گاہ توکا نشتگاں۔ ہاں، آر سی ڈی سی ہال پشتا۔ ہمے پینٹراں گندگاں، اے ہستیں وتی پورٹریٹاں چنگاں، نی روگ تیاری نا۔ جی ہاں۔ زباد وتی اے پوٹو ءَ بئی نہ بندی۔ ہاں۔ سمجھ لگتا نا۔ گڑا منا بھی تورگ ءَ ایں۔ پد نی زبانی ہمے کلمات بھی زباد ءِ دپا چی درکایاں نا، زباد بلوچ ءِ۔ منی ہیالا آواران ءِ، آواران ءِ نشتگیں زباد جاہمنندیں آواران ءِ۔ ہمد ءَ اصل مئے نزیک ءِ مردم۔ ایشی من سک تورگ ءَ، من اے فوٹو ءَ پدا برت کنگ ءَ نیاں۔ سمجھ، اے میلہ ہما مردم ءِ نام ءَ ایں۔ او ما ہمے نیت ءَ اے فوٹو بنائینتا کہ منی سمجھ اے فوٹو ءَ لازم مردم خرید کناں یا کہ مردم دلا داراں ایشی ءَ۔ جی۔ اے پرچا اے انچیں مزنیں ہستی ءِ فوٹو ایں۔ ما ایشی ءَ پدا ملک ءَ براں۔ نی ما اے ایشی الفاظاں اشکناں بھی زباد ءِ۔ گڑا ہمے ساعت ءَ قدرتی حمل کلمتی استیں، ہمے ٹائم ءَ منی ہیالا چی ایں، ایم پی ایں نا؟ اے ہمے ایگزیبیشن ہال ءِ توکا پتری، ما ایشی گراں حمل ءَ۔ ماشا، اے کتب میلہ، اے مردم ءِ نام ءَ ایں، استاد عبدالمجید گوادری ءِ۔ ایشی فوٹو انگت ءَ کس ءَ خرید نہ کتا۔ انگت ءَ لگتا اے پینٹر استے نا، ایشی گما برداشت برگ نہ بیگا کہ ما اے فوٹو ءَ پدا ببراں۔ گڑا حمل کلمتی ادا چار پینٹنگ ءِ خریداری ءِ اناؤنسمنٹ ءَ کاں۔ چار آرٹسٹانی یک یک پینٹنگ ءَ زیری، گڑا اے استاد عبدالمجید گوادری ءِ ہمے پورٹریٹ ءَ میر حمل زیری۔ جی۔ پدا اے ہوں گوشی کہ من ایشی ءَ پدا استاد عبدالمجید ءِ چک ءَ ندر کناں، پدا ہمودا عمان ءَ کہ رواں۔ جی۔ ہمودا گڑا آئی ءَ ندر کناں۔ تو گپ گپ ءِ توکا حمل کلمتی ءِ یات، چونکہ حمل کلمتی و اے فیملی یا اے سیاسی گروپ یک مزنیں مدتی ءَ مئے گوادر ءِ سرا آیانی سیاست کتا۔ رندا پدا مولانا ہدایت الرحمان ات۔ مرچی باندا ما یک گپے اشکنیں کہ رد داتنت گوادر ءِ مردم۔ جاوید حیات ءِ لیکہ چی ایں؟ ما چونیا اے سیاسی مطلب ٹرن ءَ تو چتو گندے، شفٹ کہ اتک؟ میر حمل کلمتی کہ ما وت نزیک ءَ چہ کہ دیستا نا، ما آئی گوما بیتگاں، 2008 ءَ ما آئی اسٹیج سیکرٹری بیتگاں۔ میر حمل کلمتی ءِ سجیں جلسہ، آئی پریس کانفرنس، جی۔ آئی کارنر میٹنگ، آئی دورہ، آ سجہ ما ڈیزائن کتگاں۔ آئی تاکہ این ایف سی ایوارڈ ءِ سپاسنامہ بھی ما لکھتا۔ نی ایشیں کہ ما آئی گوما ٹائم باز گوازینتا۔ تو اے گوشت کنے ما میر حمل کلمتی ءِ کمبل ءِ مردم آں۔ سمجھ، ہما رازاں من زاناں کہ ہرچ مردم بلکہ آئی برات ارشد بھی نہ زانت۔ جی۔ نی منا میر حمل کلمتی انگت تک درستیں مردماں چہ گیشتر دوست بی۔ آئی یک وجہ ایشیں کہ آئی رند ءَ، آئی دیم ءَ یا کش و گور ءِ مردم بلکیں سم ٹھیکیداری سپ ءِ مردم بہ باں یا کہ وتی کالی تب ءِ مردم بہ باں نا۔ غیر سیاسی، غیر سنجیدہ۔ بلے میر حمل کلمتی منی ہیال ءَ گوادر ءِ زمین ءَ چہ نہ سستا۔ جی ہاں۔ ایشیں کہ ما لہتے بیمارانی استیں معاملہ ءَ آ میر حمل کلمتی ءِ گوما یک دو انچیں پوائنٹ دیتا نا۔ ما تقریباً لیاقت نیشنل ءَ یک لمحے دی، آئی سی یو ءِ توکا یک بیمارے سمجھ 11 روچ، 12 روچ انچو بے ہوش ءَ کپتگا، تو بگر کوما ءِ حالت ءَ۔ گڑا میر حمل کلمتی ءَ دیت، ما چارے آئی ءِ چم بھئی سمجھ ارس بیتاں۔ مریض کئے، انچ لس گوادری گیا یا؟ گوادر مردمی ءَ۔ جی۔ بچکی ءَ نوجوانی ءَ ایکسیڈنٹ بیتگا۔ اچھا۔ دو کس اتاں، دوئیں ایکسیڈنٹ بیتگ اتاں، سرا لگے۔ جی۔ ما گڑا ہمے ایمبولینس ءِ باہرے بیتیں، گڑا ما اودا کہ شتیں، پدا ما، مئے چارگا سم میر حمل کلمتی بھی آتک۔ جی۔ گڑا ما اے وڑیں پوائنٹ دیتا، میر حمل ءِ، منا پدا میر حمل آئی پتا چہ بھی گیشتر دوست بی۔ جی۔ سم ما میر غفور، مردم گوشاں میر غفور ءَ باز کار کتا، میر غفور ءَ گوادر ءِ مردمانی واسطہ باز سم نیکی کتا۔ خاص میں شہرا چی ڈن کے روے۔ شہرا چی ہمیں کوچے بلائیں عزت احترام۔ روڈ آورتا، اودا آپ آورتا، اودا بجلی آورتا نا۔ جی۔ بلے ما گوشم میر غفور ءَ چہ میر حمل انگہ بہتری۔ جی۔ میر غفور صاحب بھی قابل احترام ہیں، بلے من آئی گوما زیادہ وقت نہ گوازینتا و منی سمجھ ہما رینج حساب ءَ میر غفور نہ اتکا۔ گڑا تو اے سیاسی شفٹ کہ اتک، مطلب، اودا چی حکمرانی در اتک گوادر ءَ، اے دگہ نیمے اتک مولانا ہدایت الرحمان ءِ۔ ایشی ءَ را مایوس کن کنئے، نہ شریں چیزے، ایسا چی، جاوید حیات ءِ لیکہ چی ایں بارے؟ اے مولانا ءَ کہ دھرنا شروع کتگا۔ جی ہاں۔ دھرنا ایشی کہ پچ ءَ کس نیستا نا۔ ہاں، خالی ءَ گراؤنڈ۔ اکاڑا خالی ءَ یک کستیں پہلوانی ضرورت ءَ۔ جی ہاں۔ مولانا ہدایت الرحمان اے زمانگا تو بگر گوادر ءِ ہما پہلوانی حساب ءَ اتکگا۔ جی ہاں۔ اکاڑہ ءَ مردم نیستا۔ جی ہاں۔ ہما کہ سیاسی ہما مردم اتاں یا کہ نمائندہ اتاں، آ وتی سیٹانی سرا کش اتاں۔ جی ہاں۔ مولانا ءَ پچ ملے نا؟ جی ہاں۔ پچ ملے، مولانا ءَ پدا موقع ملے، کیش کنگے ہما موقع اتکی، ہمے کہ دھرنا بیتگ اتاں۔ دھرنا ءَ سمجھ یہ موقع مستریں ملے۔ مولانا ءِ کرا بھی اسپیکر یا کہ ہستیں مولانا ءِ کرا شریں سیاسی ورکر انگت تک نیستیں۔ جی ہاں۔ من گوشاں مولانا ءِ وزن، سم مولانا ءِ تہا وزن ہما روچا ات کہ ایشی پنڈال ءِ تہا حسین واڈیلا ات، کہ ما بھی چیز نوٹ کتگ۔ دومی پدا ایشی شہرت ہستیں ہما شپا ملے کہ مستی خان یوسف سرا مستی ہستیں، پولیس ہستیں، آپریشن کنگے سوچی نا۔ جی ہاں۔ ایشی شہرت ہمے شپا ہمے مغربا ملے۔ جی ہاں۔ باقی اے دھرنا دوئیں ناکام اتاں منی نظرا۔ پرچا ما ہمدا گوزاں، نا، ڈیوٹی منی ہمدا بیتا پشار برا۔ جی ہاں۔ و صوبہ ما مالا شتگاں، شپا ما لیٹ گوستگاں۔ ہاں۔ ما چارتا شپا بھی دھرنا ءِ صورتحال برائیں۔ ہاں۔ و صوبہ بھی ما گوستگاں، کالی واڈیلائیں چاور گئیں یا دگہ مردمے نشتا گوں کشانا۔ جی ہاں۔ ترا مردم کہ شپا گون نے نا، تو سم یکدم نزورے۔ جی ہاں۔ سیاسی حساب ءَ سم تو چینج آورت نہ کنے۔ جی ہاں۔ تماشا چارگا دوشو بھی سم سلطان راہی ءِ مولا جٹ لگی و ہرکا کہ چاری تی نا۔ بلے مغرب ٹائم ڈرامہ، تھیٹر۔ شپ ءِ 4 بجہ کئے تی کرا نشتا۔ جی ہاں۔ انی ایشیں کہ اے حق دو تحریک ءِ سنگتاں ادا ہمے ایکسپریس وے سرا لٹ بھی ہوا نا۔ ہاں۔ لٹ ورگے بھی مستریں وجہ ہمیش انت تو تعداد ءَ کم بے مردم تی سرا چڑھائی کنا۔ جی۔ ہر کس وتی لوگا وا، میں کالی تی استیں شپا 8 بجے میں تقریر اشکوں ہر کپ در رو۔ ہاں۔ ہمے سبب بیتا۔ پدا دومی مستریں چیز بھی اشا کہ دیمزر ایکسپریس وے اسٹڈی نہ کتا نا شتگے آئی سرا نشتگے۔ منی ہمے کتاب ءِ توکا یک مضمون استیں، بٹیر آدمیوں کی بستی۔ واہ۔ ماشا اگاں واڈیلہ یا مولانا یا، ما دوئیناں کتاب ندر کتا۔ جی ہاں۔ دوئیناں کتاب کہ چپتا نا، مبارک شعور ءَ برتا اشانی دھرنے سر کتاب داتگاں۔ جی ہاں۔ باقی سنگت ناراض بیتگاں، مارا چیا نہ داتگی۔ ہاں۔ ما شمے باری کئے وڑ شمارا دیاں نا۔ جی ہاں۔ بلے نی ہمے مضمون کہ بٹیر آدمیوں کی بستی ہے نا، یہ پل ایکسپریس وے آ ایکسپلور کنگے۔ یک کسانیں گونڈلے کولگری واڑا چہ در کئے۔ ہاں۔ آئی ہستیں، ڈوریا ءِ ہمے دیمزر ایکسپریس وے ہستیں، ہمے سپاہی گرانا، ہاں۔ آرمی ءِ۔ ہاں۔ دارنتی۔ ما نی چاپڑا ءِ چیرا اوشتاتگاں، بلے ماہیگیر ما اے نیمے کسانیں ہوٹلے آ ہمدا ننداں زیادہ۔ ہاں۔ نی ماہیگیر بھی گونڈو ءِ آواز ءَ، فوجیانی آواز ءَ اشکنگ ءَ آں، من بھی اشکنگ ءَ آں۔ اے ٹیمبا باز ناودا نشتہ، شنتا ناودا ادی ملک بھی نشتہ، ہمے ڈوریا ءِ مشہوریں ناودا۔ جی ہاں۔ انی دنیا ءَ موجود نہیں۔ ہاں۔ گڑا پوجی ایشی ءَ گوشاں، ترا زاناں معلوم نہیں گونڈو ءَ گوشاں۔ گونڈو ءَ منی ہیال ءَ سوریں جلسی ءِ گورا شلوار پادائیں تی سیاہیں انچے۔ ہاں۔ ترا معلوم نہیں ایکسپریس وے سرا موٹر سائیکل چلائینگ، سائیکل چلائینگ منع ہے۔ ہاں۔ تو ادا چی پیدا گئے؟ ہاں۔ آ گوشی ماما اتکا موٹر سائیکل ایر کتا۔ ہاں۔ ما چارتا ماما واب ہے، مرو چکرے جنا۔ ہاں۔ ما چکس کیک جتا چو سر کپتگا ایکسپریس وے سرا۔ ہاں۔ دماغا ہمیں بیتا ڈوریا چی ایر کائیں پدا واپس کائیں۔ ہاں۔ اے ٹیم زانا ہمے کشے چی باڑ ماڑ نہ جتگا؟ باڑ ماڑ نو کہ کار بھی دنگا بہ گیا، سیکورٹی بھی استا، کار بھی بہ گیا نا۔ او، ٹٹ نے۔ گاڑی بھی رو گیا تھا، ٹٹ مٹ انگا نیستا۔ ہاں۔ گڑا نی گونڈل ءَ بھئی دگہ پوجی یے کئے۔ ہاں۔ گوشی تی نمبر پلیٹ بھی موٹر سائیکل ءَ پر نہیں، تی ماما آئے نا، تو بھی قانون پروشتا، اشی نمبر پلیٹ بھی تو نہ جتا اتکگے۔ ہاں۔ نی گونڈو انچو بے بسیں، یکدم ہچ نہ بیتی گوما نا۔ ہاں۔ گونڈو دگہ دو پوجی جالا چی کئے، ہاں۔ تیابا چی۔ ترا ما یک حسابے کلیں۔ ہاں۔ تو ہستیں اے ماہیگیرانی توکا یک ضامنے بیار۔ ہاں۔ یک ضامنے بیار۔ ما ایشی گڑا دیما مردم۔ او تئی موٹر سائیکل ءَ ترا دئیں۔ نی گونڈو ایر کئے، نی ما انتظار ہیں، گونڈو کجا نیما رو؟ ہاں۔ منی نیما کئے، وہ ما رواں۔ ہاں، ضامن با۔ آؤ، نی گونڈو ہستے نا، ہما اکثریت تعداد نیما رو نا، گیشتریں مردمانی۔ ہاں۔ ادی ملک سجیں چی پیسرا پاد کئے۔ ہاں۔ پاد کئے، رو گونڈو ءِ ہمراہ بی تاکہ ہمے پوجیانی کرا گونڈو ءَ لہتے عقل بی داں، ہاں۔ اردو ءِ توکا۔ ہاں۔ اس طرح معلوم نہیں، ادا استیں بلائیں کارے بہ گئے تو موٹر سائیکل زرتا ادا چی گوزے۔ ایڑے۔ نی گونڈو ہچ نہ گوشی، پوجی چاراں ابے ناودا کمو ہبر دے گئیں چیا نا۔ ہاں۔ پوجی وتی منا کمو گل باں۔ ہاں۔ نی بلے مستریں، ہما مستریں، شتریں، ہما لمحہ اے بی کہ ناودا ءِ چمانی توکا ہما چی نا، ہما درد کہ ابے ما سمجھ اے بلائیں ترقی، سمجھ وتی گردن سرا چہ روڑا گوازینگ ءَ آں۔ ما جیسا ہما بٹیرے وڑا ایں نا، مارا وت ما نہ میڑت کنیں، نہ وت بال کت کنیں، مردمانی سرا ایں۔ کدی، کدی مارا میڑینا۔ مردم مارا میڑینا، کشاں، ہرچی کناں، جی ہاں۔ مردمانی دستا ایں۔ نی ہمے وڑیں استیں منظر پیش داری سا ایکسپریس وے باز ہارڈیں بی۔ جی ہاں۔ ایکسپریس وے آ کہ اگر تو نہ سمجھے ایکسپریس وے نیما رہے، وڑا ایکسپریس وے ترا وا۔ وا، جی ہاں۔ سمجھ ایکسپریس وے یک مگرمچی بی نا۔ جی ہاں۔ بلے ہمشی سرا ما اشکتگ ہمے تیاب دپے بازیں مئے سیاستداناں، سیاسی نمائندہ ہمے تیاب دیم تک وتی کتا، کتونی کتا، پدا با کنائے تو زر زرتگ۔ آؤ، ای یک ٹیمے بیتگا، تقریباً 2013 یا 12۔ جی ہاں۔ ایشاں ایشیں کہ پیسرا ای روڈ برزا چی گوزگیا نا؟ برزا چی گوزگیا، ایشی باقاعدہ دو نقشہ بھی جے ڈی آئی ری۔ احمد بخش لیڈی صاحب کہ ادا ڈائریکٹر جنرل بیتا نا، منا باز ایشا ریسپیکٹ داتا۔ جی۔ مالا کہ آ ٹیم با اکا چو میچور بھی نہ اتاں، آ وڑا ما لکھگا بھی نہ اتاں۔ جی۔ بلے منی سبجیکٹ ایکسپریس وے استا، سم ما اے دیتگا نا۔ جی۔ ما چرے کور ریچگیاں تیابا، پروٹیکشن والے بنائینگیاں۔ او پدا روڈ ایمشی بنی، ہمے حوالہ ءَ۔ نی اے استیں نقشہ استیں نا پلٹ ات ایشی ءَ۔ ایشی ءَ پیسرا نقشہ کہ برزا رو گیا، مردم ہمیشی پٹواریاں پدا جالے ہرچ کنارہ ءَ کہ دیما استا، آ مردمانی ناما کتاں۔ سم چیزے گز وز و چیزے آیاں دا ہمے وڑیں لین دینے بیت۔ بلے اے سجہیں سمجھ ہما بیپار 2013 یا او 13 آخرا ڈپٹی کمشنر ات پرویز نوشیروانی۔ ایشی ءَ تقریباً ہمودا بورڈ میٹنگ ءَ اے استیں ہمے چیز سرا، کرپشن سرا سختیں اسٹینڈے زرتا و ایشی ءَ منسوخ بھی کنائینتگاں۔ تقریباً تیاب دپ ءِ ہچ وڑیں زمین سرا کسا انگت پیسہ پیمنٹ نہ رستا۔ اے وڑیں چیز نہ ملتا۔ ما انچو اشکتگ کہ مردم کتونی تی نامہ کتگاں، بازیں باقاعدہ سجیں گوادر شتریں سیاسی پارٹیانی سروک اور بیتگاں۔ جی۔ و آیاں باز استیں سمجھ لوٹتا کہ اے زمین مارا برساں۔ جی۔ بلے ایشیں کہ کینسل بیتگاں۔ ما ہمے چیز سرا پدا کایاں شروع بیتا۔ مطلب مئے باز انی سیاسی مردم اے الزام جنا یا یعنی دعوی ہمیشیں کہ مولانا ہدایت الرحمن باقاعدہ لانچ کنگ بیتا، آرگ بیتا۔ اگاں لانچ کنگ بیتا، آرگ بیتا، گراؤنڈ شما کجا بیتگے؟ مطلب اے سجیں آل پارٹیز یک نیمہ اتاں، ہچ زانگ نہ دنت کہ کجام پارٹی اپوزیشن ہے، کجام گوادر نمائندگی گو، درو یک نہ اتاں اے ٹائم۔ مطلب ما انچیں جاورے دیتگ، پرک نیست نیشنل پارٹی مولانا آئیگ چونہ یا ضروری ہیں۔ جی۔ اچھا، ایشیں کہ مولانا دیریں چونہ یا جہدا ہمے بیتا کہ ما یک نمائندہ سٹی سرا بیایاں۔ جی۔ بلدیہ بھی شر یا کہ صوبائی گورنمنٹ بھی شر۔ مولانا سم کوشش جاری، مولانا ہرچ ٹائم با الیکشن پائٹ کتا۔ منی ہیالا 2013 پائٹ کتگی الیکشن۔ پدا 18 بھی بلکہ پائٹ کتا۔ بلے ایشیں کہ مولانا ءَ اے شہرت ہمے حق دو تحریک ءِ بدولت ءَ ملت۔ راست۔ جماعت اسلامی توکا سمجھ، مولانا ہدایت الرحمان ءَ شہرت نہ رستا۔ ما وت سر ہمودا نندوک بیتگیں، اے شپا کہ کئے کئیت مولانا سراج الحق صاحب۔ آؤ۔ دومی شپا کس نہ، دومی روچ دھرنا جاگہ خالی بی۔ پدا اے دھرنا توکا پیکا ہما ٹائم رو کہ یوسف مستی خان کئیت۔ بہرحال، مولانا ہدایت الرحمان یک گوادر ءِ واستہ توانائیں آوازے۔ جی۔ اگاں ایشیں کہ ہمے رنگا کہ ہمے وڑا تو ایشیں دھرنا ءِ تہا مولانا ءَ ہبر کتا، ہمے وڑا اسمبلی ءَ گپ جاں، اے وڑا نہ بی۔ پرچہ تو کہ ہما اسکول ءِ توکا رہے نا، ایڈمٹ بئے، ہمودا داخل بئے، آودے رولز ترا پالو کنگ کپاں، آودے معاملات پدا دگہ باں۔ انی ایشیں کہ مولانا ہدایت الرحمان ءِ کرا من گوشاں نی دو ایشو گوادر ءَ استاں۔ آ ایشانی سرا بایدیں شریں وڑی ءَ استیں کار بکن وتی انگا مدت باز ءَ۔ جی۔ جیونی گوادر اے پوریں سمجھے دیات، نگور۔ ادا آپ ءِ جیڑہ ہرچ 2 سال ءَ بعد، 1.5 سال ءَ بعد وتی کانٹاں چست کن۔ جی۔ ادے مستریں مستقل حل صرف اور صرف میرانی ڈیم ایں۔ تو یک پائپ لائنے میرانی ڈیم ٹو گوادر بچائیں۔ ادا استیں اے آپ ءِ بحران اگاں کئے بھی جلدی قابو کنگ بھی۔ اور دومی ایشیں پسنی فشار بر ءِ وڑیں یک پروجیکٹ ہے۔ آئی سرا بار بار گورنمنٹ ءِ نیما چی بھی اور ڈن ءِ ادارہ ءِ نیما چی بھی پیسہ خرچ کنگ بیتا۔ کروڑانی حساب ءَ پیسہ خرچ بھی، بلے پسنی ہاربر پدا وتی ساریگیں شکل ءَ نہ ہے۔ آئی ءِ وجہ ایشیں کہ پسنی ہاربر نی جیسا ڈیڈ بیتا۔ جی۔ چو آکاڑا کور ڈیم ءِ ڈیم ءِ وڑا۔ اے نی ایشیں پسنی فشار بر ءِ سرا پیسہ لگائینگ ماشاں کوریں سودائے۔ اگاں ترا پسنی ءِ ماہیگیر یا پسنی ءِ مید دوست باں، گڑا آیانی واسطہ دگہ ہاربرے بنت کن، جی۔ دگہ فشار برے بنت کن۔ ہمے یکیں فشار بر ءِ سرا پیسہ چیا بار بار ضائع بیگ ءَ۔ جی۔ ہمے رنگیں استیں اے سجیں گپ چہ کنارے کہ مانجی ءَ شروع بیتاں، ادا تک اتکا۔ ہاں۔ نی منی یک جستے چونے ایشیں کہ جاوید حیات ءَ لکھگ کدی شروع کو؟ اے جست ءَ کایاں، ایشی چہ پیسر ریڈیو والا نیما رواں کہ پدا ما بے حال کناں۔ من تو ایشی چہ ابید ہم ریڈیو پروگرام یا حال احوال کتگا کہ پروگرام منی تقریباً، تو ریڈیو پاکستان اتکے تی جیڑہ چی، مطلب جیڑت چی ذہن تو اے ایشیں کہ منی حالا، منی دومی انٹرویو ایشی ابھی تو گرگا ہے۔ جی ہاں۔ من برے انٹرویو کرا ترسی یا کہ من گوشاں انٹرویو جیسا مردم شہرت واسطہ دیاں، ایشی ما گپ، ضروری ما نہیں ہے۔ اے سلسلہ شروع بھی ہمیں واسطہ کتا کہ تانا گپ کنے۔ آؤ۔ نی اولی انٹرویو بھی تو کتگا، تو اے زمانگا ریڈیو پاکستان ءَ سوگات نامیں مراگشے کنگا ات۔ جی ہاں۔ بلوچی پروگرام یا۔ جی ہاں۔ گڑا تو منن گوں رابطہ کتگا۔ 2014 تقریباً۔ 14 یا اثر 15۔ یاد نہیں، بلے ہمیں ٹائم ہے، جی ہاں۔ ہمیں ٹائم نا۔ جی ہاں۔ گڑا تو منا زور دا کہ منا یک کسانیں گند و نند تی گوما کنگی وتی مراگش تہا۔ جی ہاں۔ نی منی ہما ذہن توکا اے ٹائم ریڈیو پاکستان یک انچیں سم ہما اسٹریچر سرا مریضی حساب آئیں۔ ہمیں وڑ بیتا، آئی سی یو بیتا سر۔ آئی مدد تے وت ضرورت ہیں۔ آ جیسا ساز ارت بھی نہ کا ہمیں وڑیں پوزیشن ہے نا۔ جی ہاں۔ نی گڑا ما چارے تو منا یکدم دلا گوں سم توار کنگا ہے۔ گڑا ما وتی چم بوٹتاں، اے استیں ریڈیو پاکستان ءِ عمارت ءِ توکا قدم ایر کت۔ منتوار سر۔ ما انٹرویو پدا دا۔ جی ہاں۔ ریڈیو پاکستان ءِ مسئلہ بھی اے ٹائم ہمیشہ کہ ریڈیو پاکستان ءِ یک انچیں دورے ما دیتگا عروج، ایز اے گوشداروک، کار کنوک، پدا ما اتکیں انچیں دورے دیت کہ ریڈیو پاکستان ءَ تیل ہزار نیست۔ پروگرام ءِ مہمانے چیزے لوٹائیں تا، پروگرام ءِ ٹائم ءَ لین شتا، مطلب سکیں ہما زوال ہے۔ بلے اے ٹائم شما بزان ءَ پروگرام کنگا اتاں، بزان ءِ آڈینس، بزان ءِ ہما گوشداروک، اے سیادی چون ایشی ءَ کہ ما لوٹاں بزان ءَ۔ ریڈیو پاکستان چونی ایشی کہ میں بنیاد ہے نا۔ جی ہاں۔ ما ریڈیو پاکستان ءَ شریں شریں سمجھ ٹیچراں گوں، آئین گوں ما گند و نند، پروڈیوسر بیتگاں، ڈائریکٹر۔ ما گوشیں ما اردو لکھگ یا وانگ وتی ہما تعلیمی سلسلہ ءَ گوں اکا نزانتا۔ سمجھ ایکسنٹ نہ گرامر ءِ استیں ہما پجار نہ۔ اے ریڈیو پاکستان ءَ آئیگا چہ پاد ما گوشاں ما پیسرا اردو مٹھو ءِ وڑا گوشتا۔ سم مٹھو انچو گپ جاں۔ جی۔ ہمے رنگا ہبر کتا، بلے ریڈیو پاکستان ءَ آئیگا چہ بعد گڑا گرامر، ایکسنٹ، روانی، ادائیگی، اشانی تمیز استیں، ہمے مردم، ہمے مسٹیک کہ من روچ، ہمروچ کہ کتگاں، پدا اے مسٹیکانی پیشی بھی بیتا۔ ریڈیو پاکستان ءَ نا۔ اچھا۔ آؤ، ایشیں کہ ما اگاں یک غلطی چیزے کتا، گڑا سبطین جاپری نامے استیں اسٹیشن ڈائریکٹر بیتا۔ یکدم گرجدار آواز۔ آئی صبح پاکستان بلائیں ٹیمی تک اسلام آباد چی لائیو کتا بیتا۔ جی ہاں۔ گڑا یہ منا سم پروگرام چو کٹتا، چپراستی اتکا، میسج آرتگی، ایشی صاحب ترا لوٹی۔ ہاں۔ ما گڑا یہ کمرہ شتگا۔ آ جاوید، یہاں آج آپ نے یہ مسئلہ کیا۔ اچھا۔ یہ اس طرح سے پڑھا جاتا ہے۔ واہ۔ وہاں سر، بہت شکریہ، آپ نے جو ہے نا، اس کی نشاندہی کی، آئندہ سے میں اسے اسی طرح ریاض کروں گا، پریکٹس کروں گا، اور اسی طرح سے میری ادائیگی ہوگی۔ پدا گڑا یک روچے اگاں یکدم حدا چہ زیادہ پروگرام شی دلا لگتا نا۔ وش بیتگی۔ وش بیتگی۔ گڑا اشیا بھئی، چپراستی را داتا، اسٹیڈیو ما نشتگاں۔ گوشی صاحب، گوشی، بیا ما تئی واسطہ تاج محل ہوٹل ءَ چہ چاہ آورتا۔ واہ۔ گڑا من شتگاں، گوشتاں، سر، تاج محل ہوٹل کجا؟ ایشی ہمیں کریمک ءِ ہوٹل شمئے، یہ تاج محل ہوٹل ہے منی نظر۔ واہ، واہ۔ ایشی چاہ باز وش ءَ من گوشی۔ گڑا ہمے رنگ ءَ سمجھ، ریڈیو پاکستان ءَ تئی مردمانی نظر تئی سرا ایر بیتا۔ جی۔ ہما ڈائریکٹر ءِ، پروڈیوسر ءِ کہ منی ہمے آر جے۔ چون پروگرام کنگ ءَ نا۔ ہاں۔ پدا ریڈیو پاکستان ءَ بندش سک باز بیتگاں۔ ہو۔ جیسا ما پروگرام ءَ یا روچے، منی ہیال ءَ ما مہدی حسن صاحب ءِ ہمے غزلانی پروگرام کنگ ءَ آں۔ ما انچو گوشاں کہ لتا منگیشکر مہدی حسن کے بارے میں کہتی ہیں، مہدی کے گلے میں بھگوان بولتا ہے۔ او، ریڈیو پاکستان بھگوان، ہندوستان، لتا، اے گوشگی نا۔ نی بھائی، پروگرام کٹے، پیشی بیت نا۔ لتا منگیشکر کا نام لیا۔ ہاں سر، لتا گوشتا کہ لتا یا۔ اب مہدی کے بارے میں بات لتا ہی کر رہی ہے۔ میں آشا کا یا کسی اور کا تو نام نہیں لے سکتا۔ لتا کا ہی نام لوں گا۔ لیکن یار، آپ کو سوچنا چاہیے، ریڈیو پاکستان میں آپ بیٹھے ہو۔ جی ہاں۔ پدا ریڈیو پاکستان ہمارا ہمیں چیز شکر ہے کہ سوچ داتگا ما پی ٹی وی ءَ شتا۔ ہاں۔ مارننگ شو یا۔ اے ٹائم ہم پی ٹی وی ءِ نیوز کاسٹر اور نیوز ٹرانسلیٹر ہم بھی۔ ہاں۔ منا دگہ یک سنگتے مارا لوٹائینتگے کہ بیا یک جنکی پروگرام مارننگ شو شما بیا تا۔ ہاں۔ جنک بزاں بیچارگ نوکیں۔ نی مئے پروگرام ءِ ٹاپک ٹیلنٹ ایں۔ ہاں۔ کہ بلوچستان توکا ٹیلنٹ ءَ دیما بیاں پلانی ءَ۔ جنک ءِ دپا درت، چونکہ انڈین آئیڈل اودا پروگرام ءَ بہ گئے، سنگر دیما کایا، من زانت چی وتی کارگار کتگا۔ پروگرام کٹت، پروڈیوسر پتر گوشی، ہاں، انڈیا ءِ تو ادا چی ذکر کر گئے۔ من چارے اے بیچارگ نہ زانگے، بلے مارا شرے کہ ریڈیو پاکستان ءَ سوج داتگا۔ ہاں۔ ہمسایہ ملک بگوش، بلے انڈیا و بھارت مگوش۔ ما انچے ہمے وڑیں بھی مسٹیک باز کتا نا، یا روچے ما انچو لاہور ءِ تعریف کنگ ءَ۔ لاہور منا دوست بھی سک باز بھی۔ مانگا نہیں تھا۔ پنجاب ءِ سہ شہر منا سک دوست بھی۔ ہاں۔ یکے لاہور، ہاں۔ یکے فیصل آباد، یکے سیالکوٹ۔ ہاں۔ آیانی سمجھ ہمیں چی بیگے وجہ۔ پسند کنگ ءِ وجہ اش کہ اے شہراں شریں مردم پیداک کتا۔ ہاں۔ سمجھ شریں کریم ادا چہ پیداک بیتا۔ جیسا لاہور ءَ چہ استے محمد رفیع ءِ وڑیں مردم پیداک بیتا۔ جی۔ کرشن چندر پیداک بیتا۔ فیصل آباد ءَ باز مردم پیداک بیتا، سیالکوٹ ءَ علامہ اقبال، فیض احمد فیض، جی ہاں۔ اے پیداک کتگاں۔ فیصل آباد ءَ باز سمجھ شوقیں مردم پیداک بیتا، نصرت فتح علی خان، اچھا۔ راحت فتح علی خان، او استیں ضیاء محی الدین، جی ہاں۔ براڈکاسٹر۔ جی ہاں۔ او دگہ استیں درساں چہ شتریں مردم کہ پیداک بیتا بھگت سنگھ ءَ۔ واہ۔ فیصل آباد۔ جی ہاں۔ بس۔ ما ریڈیو ءِ گپ ءَ اتیں، ما ہمے کہ لکھگ کجا چہ شروع کتے، کنارے کی مانجھی والا۔ ہاں۔ ترا ما یاد ہے کہ گوستگیں چکراں چو ما پروگرام کتا نشتگ اتیں، تو گو منا سما ہما روچ بیتا کہ ما بینک ءَ، نیشنل بینک ءَ شتگا۔ مردے کہ درکے کہتے ہیں کہ عمان ءَ تئی آواز اشکتا۔ ہاں۔ پدا تو اودا دگہ گپے کتگ کہ ما ہر ٹائم بینک ءَ رواں، تنخواہ ءَ گرگ ءَ، گوشے من پیشیگی آں۔ آؤ، وتی اے اڈانی ودار ءَ۔ انگا بھی اے سلسلہ مرچی منی ہیال ءَ تنخواہ بھی بیتا۔ مرچی اگاں ما تئی گوما اے مراگش مہ کتیں، ما گڑا استیں پیشیانی وڑا لائن بھی۔ جی، مطلب، ما لوٹاں ہمے سینیریو مطلب بیان کا۔ جیسا گندے یک جانورے گندے شدیگ بھی، جی۔ یا یک بوٹی یا نگن چنڈے یا اڈے انچو چیزے پکار بھی۔ جی۔ ہمے وڑی کیفیت اتک۔ سم باقی مردمانی ذہن ءَ بیت کن نیاتک، آ بھی لائن اتاں۔ مطلب، اے یک روچے اتکگ کہ نا، ہر مدام؟ یکیں روچا کہ اتک، پدا بار بار اتک۔ اچھا۔ پدا من گڑا وتی اے ٹی ایم بنائیں، پدا من اصلا اکیلا پیشی بیگ لوٹے۔ جی ہاں۔ مطلب، اے ٹی ایم تو کاؤنٹر ءِ دیما اوشتاتگ ئے، آؤ۔ وتی تنخواہ ءِ گرگا۔ آؤ۔ جاوید حیات ہمے سما بھی کہ پیشی ہے۔ آؤ، جیسے اڈ بار۔ آؤ، اے لائن ءَ سجینا، ایشی کارٹون بھی شوق بنائینگ بھی۔ اے نا، بینک کے کاؤنٹر ہیں، سمجھ میں بینک کے توک ہیں۔ جی۔ مردماں تو پیشی کنے بھی اے جلدی سمجھا کہ واقعی اے وتی استیں بوٹی ءِ انتظار ءَ اوشتاتگاں۔ جی۔ نی ہمے وڑا۔ او ہمے وڑا مرد کہتے ہیں، ہمے آؤ، قصہ۔ اے بینک ءِ ہمے ملازم ءَ کہے، من گوشی جاوید حیات، ما عمان ءَ بیتگاں۔ ہاں۔ یار، تئی آواز کمو بھی نسیدی، کمو مسئلہ نہ کن۔ جی۔ ریڈیو ءَ انچو تو گپ ءَ، تو گوشے پورا تو منی کشا نشتگے گاڑی ءَ۔ جی۔ ما گپ ءَ ویلیو آ وڑا نہ دا۔ نہ زاناں۔ انٹرنیٹ ءِ ذریعہ دگہ انچیں یک او اپلیکیشن یا چیزے، ویب سائٹ یا ایپ یہ وجہ چی اشکتگی۔ گڑا پدا منی ناکوزت کایاں ادا 2014 ءَ ہمدا تقریباً سیر سانگا کایاں نا، دو بچکاں۔ گڑا اشانی سیر نکاح کٹی، گڑا ما یک کمرہ ءَ نندیں پدا۔ گڑا ما ہمے مستریں بچکا گوشاں، مستریں سالونکا گوشاں، تو کہ عمان ءَ رئے، گڑا مترہ بازار ءَ گلی یا دمکی ءَ تو گندے کہ گنجائش ءَ دروازگی ءِ سرا یا دیوالی ءِ سرا منی نام ءِ لکھگ ءَ جاوید حیات۔ گڑا مئے نام ہمودا بلیک۔ ہمے مترہ بازار دمکی توکا بلیک۔ کجا ودے آتی جندے نہ گندگے، نام بگندی مترہ۔ مارا مشکتا کس نہ با۔ مئے نام بلے اودا کمو ظاہر بی۔ منا گوشی ما اودا اسکولی بسے استیں، ما ڈرائیوراں پرائیویٹ اسکولی ہے۔ ما 7 بجا بسا گوں کہ درکایاں۔ بس 10 10 کلومیٹر تچی ہمے سڑکانی سرا تئی آواز کمو بھی مسئلہ نہ کن۔ جی ہاں۔ انچو عام ریڈیو ہستیں اشکنگا انتی سجیں عمان جکستا تئی آوازا گوں۔ تو چنا عمان بر۔ مانگا پہ ما بزانتے منی آواز عمان ءَ اشکنگ بیگیں مسقط ءَ۔ گڑا ما سلطان قابوس ءِ کرا وتی وام پچ گپتگ۔ تو نا باز، باز لیٹ گوشگ ءَ۔ جی ہاں۔ من گوشی گڑا سلطان قابوس بلائیں بادشاہ تی وامداریں۔ من گو آؤ آ گپا سلطان قابوس زانتے من زاناں۔ ہمے درمیان گپے۔ آؤ، وامداریں۔ جاوید حیات ما ہر ٹائم وانا، جاوید حیات سیاسی نبشتانک ہم ہستاں۔ مردمانی مردمگری گوادر ءَ یا یک مستریں مسئلہ جاوید حیات ءِ کرا منشیات ءِ نشہ ءِ۔ اے چون جاوید حیات ءَ کجا چہ دیتا، کجا گون کپتا؟ او اے بھی کسان سمجھ ما کسانی درد ءِ۔ جی۔ ہما یکدم تو بگر یک گونڈوے۔ اولی رندا وتی پتا پجاکاری، سمجھ، انچیں یک کیفیتے کہ یک چکے نوک سمجھ دنیگا گوکو کنگا ایں۔ آ اولی رندا وتی پتا پجاکاری، منی پتیں پت نشہ کنگا ایں، ہیروئن کشگا ایں۔ سمجھ، ما ہمے عمرا چے اے منشیات ءِ معاملہ ءَ گوں، اے آسا گوں استیں بندوکاں۔ او اے آس من سوچگا ایں بھی۔ کہ اے گوشگ لوٹے چون یا نہ گوشے مسئلہ ہے، نہ اے کہیں مردم مطلب۔ ایشی منی کماش نا، کماش جندا، آؤ، منی ما سمجھا، ما وتی پت کے ہمے روچا کہ پجار تئی منی پتے نا۔ جی ہاں۔ نشہ کنگا بیتا۔ پدا ہمے روچ ءَ منی پت کہ وفات کن، ہاں۔ ما یک مالکوری ءِ دروازگ ءِ دپ ءَ اوشتاتگاں نشہ گرگ ءِ واسطہ، پت ءَ وت اتک نہ کتا۔ پت ءِ واسطہ؟ آہو، تو شتگ؟ پت انچو مریض بیتا، پت ءَ وت قدم جت نہ کتا۔ جی ہاں۔ نی من شتگاں سمجھ ہمے مالکور ءِ لوگ ءِ دپ ءَ انچو لائن بیتگاں۔ نشہ زرتا اتکگاں، پت بے دنیا چہ شتا۔ سمجھ، اے وڑیں ہما درد استاں نا۔ جی ہاں۔ نی ایشی کہ یک پوریں عمرے میں پت ءِ گوما گوازینت، پت خالی نشہ ءِ آماچا۔ کمو ہوں، دمانے ہوں، کسانے یک لمحہ بھی نشہ ءَ چہ دیر نہ۔ نی ہمیشکا اے استیں تو ہمے رنگیں نبشتانکاں گندگا ئے۔ جی ہاں۔ اے نیکسٹ سمجھ ہما کہ کتاب کہ تیاری بیگا ایں۔ جی ہاں۔ آ ہمے منشیات ءِ سرا ایں، آ ہمے وڑیں جلستگیں سمجھ ہما ستکگیں ہما قصہ آں۔ آ یک جاگہ کتگاں۔ او عنقریب کوشش ہمیشیں کہ اے کتاب بلوچستان ءِ واسطہ یک شریں مستاگے بہ بی۔ جی ہاں۔ او شریں اثرے دور بداں۔ ادارہانی سرا ہوں اور راج سرا ہوں۔ جی۔ پرچا ایشیں کہ یک ماتے یک چکے کہ پیداک کن، ہاں۔ آ اے واسطہ و پیداک نہ کن کہ اے چک ءِ درد پدا آئی ءِ زندگیں تاکہ استیں بسوچی۔ جی۔ آئی چم یکوئی آبلا بباں۔ تہا کہ زندگیں، آ گریوی۔ نی آ اے رنگیں بارے چکا لوگاں حساب نہ باں۔ جی۔ ہمے نی، گوادر نی و اے منشیات انچو گیش بیان ہے۔ آؤ۔ و باقاعدہ اشکتا اے میں دیہاتی سائیڈ، مطلب شہرا چہ کمو کہ درکا ہے، جنیں آدم، زالبول۔ آؤ، کسانیں گونڈو چک، جی۔ چنک۔ باز ایشی بھیانکیں شکلے اختیار کتا۔ جی۔ ڈرگانا۔ یکدم او پدا ادارہ کہ ایشی کنٹرول کنوکاں، جی۔ ہما ادارہانی ذمہ داری ہیں کہ ایشی بداراں، ایشی سم معاشرہ تہا، ایشی شہرانی تہا میلاں، آیاں وتارا ران کتا اسمگلرانی دیما۔ آ سمجھ، آ انچوشاں، جی۔ آیاں دگہ کسی کارا کار نے، آ گوشاں منا ادا چہ پیسہ ملگئیں۔ جی۔ سمجھ، جاوید حیات برات نشہ آیا چہ سچگائیں یا دگہ یکی استیں گوار سچگائیں یا پت یکی متاثریں۔ آئی ءَ صرف وتی ہما پیسہ ءِ اماؤنٹ ءَ گوں کار ایں۔ من گوشاں گورنمنٹ آف پاکستان ءَ گوادر شہر ءَ ہمینچو ادارہ جوڑ کتا کہ منشیات ءَ بدارے، ہاں۔ آ درو ڈرگ اسمگلرانی سرپرستی کنگ ءَ۔ ہمینچو ادارہ آں، آ منشیات پروشانی سرپرستی کنگ ءَ۔ ہچ کردار نیست، ہچ وڑیں رول نیست کہ تو بگوشے بھئی اے مردم منشیات دارگ ءِ واستہ یک گامگیجے زیرگ ءَ ایں یا قدمے چست کنگ ءَ ایں۔ جی۔ منا سم 40 سال یا 45 سال بعد، ہاں، یک کالی پولیس والے نظر اتکا کہ آئی ءَ گوشتا من گوادر ءَ چہ منشیات ءَ ختم کناں۔ جی۔ سمجھ اکرگیں بلائیں لمبائیں وقتی ءَ چہ بعد، ہاں، من صرف ایوکا یک مردمے دی۔ جی۔ آ بھی آ مردم ءَ سمجھ ستمبر ءِ ماہ ءَ من ءَ گو کہ ما 2026 ءَ منشیات ءَ گوادر ءِ سڑکاں چہ منی کوشش ہمے بی من گوادر ءِ سڑکانی سرا ڈبک چنوکیں بچک نئیلاں۔ سمجھ، اشانی یا تو علاج کناں، یا تو اشان جیل کناں۔ جی۔ یک حلے ما درگیجاں، ما اے سمجھ عذاب ءَ ادا چی شہر ءَ چہ ختم کناں۔ آ مرد ءَ ستمبر ءَ اے گپ جتاں۔ ستمبر، اکتوبر، نومبر ءَ منی ہیالا، انا، اکتوبر ءَ ہی ما آیا ٹرانسفر کتے۔ جی۔ نجیب اللہ پندرانی صاحب۔ ہاں۔ آئی ءَ ما اے ٹائم ءَ پریس کلب ءَ بارتاں گوں، ہمودا ات پروگرام کتگ ات۔ ہاں۔ آئی ءِ واہگ ہمیشہ کہ سک باز کمیونٹی ءِ مردم کایاں، ہاں۔ ما اویئرنس سیشن کناں، بلے کس نہ اتکگ۔ بازیں آئی ءَ مختلف وارڈانی میٹنگ بنائینتگاں، جی۔ کمیٹی بنائینتگاں، پدا میٹنگ کتا، پدا مختلف جاگہاں چھاپا بھی جتا۔ آئی ءِ پریکٹیکل میٹنگ ءَ ما یا روچے اتفاقی ءَ دی نا، بغیر پروگرام سمجھ، منا یک بچکے گوشی، منا بر ایس پی صاحب ءِ کرا، منی پت ءِ بے حرمتی کتا، آئی ءِ پت کمو چو دماغ ءَ سیٹ نہیں۔ دو شرابی ئیں بچکاں آئی ءِ گوما استیں کمو بدسلوکی کتا۔ منا تو بر پندرانی صاحب بلے دومی بچکا دومی شرابی ءَ بھی بلے گرائینی۔ پولیس ءَ یکے گتا، دومی دست دئیگا نہیں۔ ما بچک ہمراہ کناں، کہاں پندرانی صاحب وتی آفیس ءَ مارا ملی۔ ما کہ توکا رہیں، توکا پیسرا میٹنگی تیاری بیتا، سم میٹنگی اشانی بئیگیں ڈرگ ءِ سرا۔ ما گڑا ہمے نوکی پہلا ملاقات ہے پندرانی گوما۔ جی۔ ماشا سر، اے بچکیں گوادر ءِ مردمے، ایشی کماشے گوما دو بچکا بے حرمتی کتا، یکے پولیس ءَ گتا، دومی دست دئیگا نہیں۔ تو ایس ایچ او صاحب ءَ کمو زور دے بلے آئی ءَ گے۔ گڑا ہما ٹیم ءَ ایس ایچ او صاحب ءَ حکمے دا، ایس ایچ او صاحب ءَ منی ہیالا پدا دومی روچا پدا آ بچک گے بھی۔ جی۔ بلے ما ہمیدا نشتگ اتیں، پدا مولانا ہدایت الرحمان آتک۔ پدا سورے یک مالکورے آتک، آورتے پولیس ءَ آورت۔ پدا یک دو ڈرگ ٹائیکون بھی نشتگا۔ ما بلے آیاں نزاناں، سم منی آیانی پہچان نیستا۔ میٹنگ ءَ چہ بعد ما درکائیں، نی من معلوم بی بے اے رنگ مافیا بھی نندوک بیتی، میٹنگ ءِ توکا۔ نشتا بیتگاں۔ منشیات ختم کنگ ءِ واسطہ۔ ما چارے، پندرانی ءِ کرا سمجھ، اے چیز بیتا کوالٹی نا۔ سم پندرانی ءَ آ مردمانی گوما شتا نشست کتا۔ اگرچہ آ وتی کاروبار ءَ ہچ وڑا یل دئیگ نہ لوٹاں، بلے آیانی گوما نشتا، آیانی گوما سمجھ گپ کتا۔ مولانا ہدایت الرحمان بھی نشتگا۔ او یک مالکورے ہمودا، گڑا یکے ءَ گو ایشی ءَ چکری یل دئیں۔ ما گو نا، مولانا صاحب باید ایں ایشی ءَ سوشل ویلفیئر ءَ کوئٹہ ءَ ایڈمٹ بکنائینی۔ 2 ماہ یا 4 ماہ بلے ہمودا ایڈمٹ بی، تاکہ کمو بہتر بی، نی کہ بلے نا۔ مالکور تو کجام گوشی؟ ہمیں کہ منشیات بہا کنوک؟ بہا کنوک۔ او ہمیں کہ بہا کنگ ءَ۔ جی۔ ہما بہا کنوک کہ بلائیں پوزیشن نہیں تھی۔ او ہمیں گلی ملی انتو گلی ملی او ترا چلائینگ ءَ۔ جی۔ ہمیں وڑے۔ ہمے سم دگہ کایاں، نشایاں دینت، آیانی نشایاں پدا بہا کناں، وتی کشاں نا۔ جی۔ سم دو پوڑی، سہ پوڑی وتا ملیت۔ جی۔ تئی ہمے کتاب گڑا نی باز کار ایشی بیتا؟ او ایشی لاتے ہمے چیز پش کپتا، انگت تک منا یک شریں پبلشر پٹے؟ نا۔ ہاں۔ منا سمجھ ہما ایشی توکا کوشش کنگا کہ بلوچستان ءِ گوما سمجھ، سئے شہر و مئیگاں نا، مکران، گوادر، تربت، پنجگور۔ جی۔ او یکے کوئٹہ، یکے کراچی۔ کراچی ءِ یا کوئٹہ ءِ ہما دمگ کہ اودا بلوچ میتگ متاثراں۔ جی۔ نی ما اشتا پریکٹیکلی مردم برو ہمودا بنندی سم 2-4 ہفتگی۔ ہمینچو روچ تو کہ اودا دار ئے گڑا ترا اودا زندگی نظر کئے نا۔ ہما مردم چکا متاثر آیاں تو گندے۔ کوئٹہ حبیب نالہ ءِ نام است، ریڈیو پاکستان ءِ کشا ایں۔ کم دیمتر رو اسمبلی ایں، ہائی کورٹ ایں، ہمودا ٹھیک ٹھاک مطلب مردم در ایں۔ باز ایں، تو ہرچ ڈرگ سینٹر ءَ چہ درکائے نا، جی۔ ترا دیما استے نشہ والا ملنا۔ اچھا، ہمے چیز سرا منی جستے، مطلب الزام ایں نا، انچو کامن جستے ما گندگا ایں کہ مئے معاشرہ ءِ توکا ہما کہ ڈرگ سینٹر آں، ڈرگ ءِ ہلاس کنگ ءِ واسطہ۔ اے بھی چو ہما این جی اوز آنی وڑا مشکوک نہ آں؟ اشانی کار؟ اشانی توکا آ وڑیں ہچ وڑیں سم جان مان نہیں، تو گوشے کہ اے یک جیسا دردی ختم کنگ ءِ واسطہ اشاں کار شروع کتا۔ جی ہاں۔ ما ہمینچو ڈرگ سینٹر کہ دیتا نا، ہاں۔ کراچی ءَ ما زیادہ دیتگاں، کوئٹہ والا ما دیتا، ہمے سوشل ویلفیئر ءِ۔ ما چارتا اے صرف یک بزنس ءِ۔ بزنس ءِ۔ مطلب نشائی کہ بی، تئی ڈرگ سینٹر چلی، تئی کرا ہما ایڈز کہتے ہیں، امداد کہے مردم دیں، پوری ہمے وڑیں یک سرکل ہے، کاروبارے۔ کاروبارے۔ سمجھ، ہمینچو مردماں اے ڈرگ سینٹر کہ پچ کتگا نا، جی ہاں۔ آ اے کدی بھی آیانی دل توکا نیستیں یا کہ یک روچے آیانی زبانا چی تو اے گپا اش نہ کنے کہ آ بگوشاں خدا اے ڈرگ مافیا استیں، اسرائیلی ڈرون بجاں، بجاں یا کہ روسی استیں، میزائل ایشاں بلگی، اے تباہ ببانا۔ آیانی دپا چی اے گپ کدی بھی در نئے کہ منشیات پروش سن دنیا چی ختم بباں، گرگ بباں، ایشاں سزا برسی نا۔ جی۔ اے ہچ، آ کالی وتی دکان ءَ چلائینگ ءَ۔ کوئٹہ بھی، کراچی بھی، ما یک ڈرگ سینٹر ءَ شتاں نا۔ جی۔ کراچی ءَ۔ وتی انچو برات ءِ برگ ءِ سلسلہ ءَ۔ آئی ءَ یک گپے جا، ما وا حیران بیتاں۔ من گوشی چکا ڈرگ سینٹر کراچی ءَ؟ منا معلوم نہیں۔ ما کدی اے ڈرگ سینٹر ءَ رواں، کدی آئی ءَ ہمے وڑا۔ دنیگا شش ہپت ڈرگ سینٹر من دیستا۔ من گوشی 400 ءَ چی گیشاں کراچی توکا ڈرگ سینٹر۔ جی۔ او ترا یک گپے من گوشی بگوشاں، من گو بگو۔ شی ہب چوکی ءَ ہمینچو گدامانی توکا منشیات اسٹاک ایں۔ کراچی ءَ 300 سال ءَ بھی منشیات اگاں مئے نا، بس ایں۔ ہب چوکی ءِ ہمے گدامانی منشیات کراچی ءَ 300 سال ءَ بس ایں۔ اے سم چکریں بلائیں، اے سم کاروبار مردماں جوڑ کتا۔ نسل تباہ بیگا ایں، مرگا ایں رو۔ جی۔ انی یک مردمے بے روزگار بہ بی نا، ہمینچو سمجھ متاثر بہ بی، ہچ مہ بیتی کرا، بلے اگر نشہ کنگا نہیں نا، سکون ایں۔ جی۔ یک مردمی کرا سجیں چیز بہ باں، اگر نشہ کنگا ایں، بے سکون۔ بے سکون ہے۔ آئی کرا ہچ پدا نہ بچی، آئی سجیں زندگی۔ آئی جند بے سکونی ہو، آئی لوگ ہے، آئی فیملی کشے درو۔ کینسر بیمار ہستیں، سگگ بی، منشیات والا مریض سگگ نہ بی۔ تو منی برات کہ بیمار بیتا نا، جی۔ یک انچیں ما کیفیتی توکا اتکگاں، ما چارتا نی دگہ حل نہیں، وہ کارے نہیں۔ جی۔ ہر 3 ماہ بعد بر داخل کن، پدا کئے، پدا بر ہمے وڑ نا۔ پدا چتو گاڑی ارینج بکن، چتو پیساں درگیج، سجیں مصیبت پدا تی سرایاں۔ جی۔ دماغ ءَ زانئے چی ات؟ کہ براتا یا تو افغانستان بر بارڈر ءَ یل دے یا تو انڈیا ءَ۔ سمجھ، اے سمجھ، ما جاوید حیات بھی اے پوائنٹ ءَ تک آیاں رساں کہ آخری ءَ بے بس باناں، سمجھ، آخری ءَ دست نہ رسی کہ نی تو چی کنے۔ نی سمجھ، اے وڑیں خیالات بھی اتکا۔ بس گرانیں برل، ہر کس ایشی ءَ سگگ ءَ نا، مشاں آ باریں چتو وتی روچاں گوازینگ ءَ۔ خاص کر ہمے جنیں آدم کہ ادا مانجی سینٹر ہستیں کشانا۔ جی۔ ادا گڑا یک روچے یک ماسی یے منی سنگتی ءَ میسجے داں، پیغامے کہ تو برو جاوید ءَ بگو، ما اے سمجھ اے حالاتانی دیمایاں۔ مرد بھی داخل ایں، جی۔ چک بھی داخل ایں۔ من لوگ ءَ رواں، ایرانے شوداں، گدے شوداں، مردمانی ہمسایگانی آ منا سمجھ، ہما گزر بسر ءِ واسطہ یک تنکہ دیاں۔ جی۔ نی من نزاناں چک ءِ پیساں پر بکناں یا مرد ءِ۔ ہمے سینٹر ءِ۔ ہمے سینٹر ءِ توکا سمجھ یک ماسی ءَ پیغامے پدا یک را داتا کہ ایشی ءَ جاوید ءَ بدے۔ نی سمجھ اے وڑیں باریں چکا لوگاں۔ برات بھی متاثر، ناکو بھی متاثر۔ کلاچ نیمہ روے انگو سائیڈ گورا ٹک ٹاک، مطلب مرد ما آئے گئے سر گپتی دپا۔ یک روچے لوگ ءَ چہ در کایاں، کایاں پکیر کالونی پول ءِ کرا۔ کماشیں مردے من دست دا ما ایشی پشتا کنا آئیگا، گڑا دا مدرسہ ءِ کرا نیابا دگہ ایر کئے۔ کماش گوشی ما کایاں دشتیگاں چون یار۔ ہردیں کہ گوادر ءَ کایاں گڑا ڈور ءَ ایر کایاں گوں میتگاں ترانا چندہ ءِ چیزے پچ گراں۔ ہرچی کہ من رسی کایاں شہ مدرسہ ءَ دیاں۔ من مدرسہ ءَ دیاں تے کئے وانگے؟ گوشی منی چار پنچ نماسگاں۔ کہ اشانی پت نشائی، اشانی مستریں برات نشائی، ہلکا اے وڑیں مردینے پش نہ کپتہ کہ عقل و ہوش بالغ ایں، نشہ نہ کنگ ءَ۔ نی کس پش نہ کپتا، یکے من آں، آ دگہ زالبولاں، چکاں، اشانی مات آں۔ اے ما ہمے واسطہ آرتگاں مدرسہ ءَ، اشانی واسطہ پنڈاں کاراں دیان ءَ تاکہ نشہ ءِ لعنت ءَ چہ بہ بچاں۔ باز گرانیں معاملہ ہے۔ جی ہاں۔ اے چونیا اے انچیں مسئلہ ہیں، اشانی ذمہ ءَ ریاست زیری نا۔ زیری، ہاں۔ اشانی ذمہ سم ریاست ءِ ذمہ داری ہیں۔ جی ہاں۔ ما ادا جی ٹی ءَ گندے، دکان لاتے بنائینتگا آرمی ءَ۔ پاکستان آرمی ءَ بنائینتگا۔ جی ہو، ہمیں چیئے کرا۔ 12 دکان آل ہے نا، آل کرا۔ جی ہو۔ گڑا اشانی بنائینگ ءِ ساعتا ما ڈیلی منی ڈیوٹی بھی ہمودا بیتا۔ پدا جی ٹی و انچیں جاگہے کہ تو اودا لازم ٹائم دے نندے نا، جی۔ پارک ءِ حساب آئیں۔ گڑا کار کہ آرمی شروع آ، ما ڈیلی شتاں۔ مزدور بھی سپاہی اتاں، جی۔ ہما نگرانی کنوکیں مردم بھی، ہما صوبیدار وغیرہ ہمیش اتاں آرمی ءِ نا۔ جی۔ گڑا ما امروشیں دیما گپ جا، بھئی شما دکان بنائینگ ءَ، آپ ءِ پلانٹ بنائینگ ءَ یا کہ دومی سیمی انچیں کار کنگ ءَ کہ اے ضروری نہ۔ جی۔ شما گوادر ءَ چیا یک شریں ڈرگ سینٹرے نہ بنائینے؟ جی۔ ادا ہستیں ہرچ یدار ءِ توکا چارا چی بگر شش مردم متاثر ہیں۔ جی۔ ہرچ لوگا دو سئے گونڈو درکے کہ نشہ کناں۔ شما انچیں ڈرگ سینٹرے پرچا شہرا نہ بنائینے؟ جی۔ گڑا یک دو انچیں صوبیدار بیتگاں، آیاں ہمے درد محسوس بھی کتا نا۔ جی۔ انسان و ہستاں بلے وردی گورا انت نا۔ جی۔ گڑا یک روچے مغرب ساعتا ہمدا جی ٹی ءَ دگہ کبینی، آ ٹائم کبین اللہ بخش کبینی آنی دکان ہے نا، ہمیں دکان ءَ شفٹ بیتا، آ ٹائم کبینی آ۔ گڑا ہمیں کبین ءِ سرا ما نشتگاں چو بنچی ءِ سرا، یک کسانیں بچکے کئے، آ گوشی کہ منی پیسہ اللہ بخش اتکگاں۔ اردو ءِ توکا گوشی نا۔ اللہ بخش گوشی، اناں تئی پیسہ انگا نہ اتکگاں۔ اللہ بخش موبائل ءَ چاری بس آئی ءَ جواب داں۔ گڑا 10، 15 منٹ ءَ بعد بچک پدا کئے۔ ما نی بلے نشتگاں، ما ہما گھنٹہ والا مردمے نا نندے۔ گڑا پدا کئے، گوشی اللہ بخش پیسہ گاؤں ءَ چی اتکاں۔ اللہ بخش پدا وتی موبائل ءَ چاری، گوشی تئی پیسہ انگا نہ اتکگاں۔ گڑا نیم گھنٹہ ءِ قریب گوزی، پدا ہمے بچک کئے، اللہ بخش ءَ جست کن، اللہ بخش گوشی، ہو تئی پیسہ اتکگاں 2000 روپیہ۔ اللہ بخش گڑا دوئیں ہزاراں چست کن دنتی۔ نی ہمدا دیم ءِ بنچ ءَ پدا نندی، بنچ ءِ سرا ہمے بچک۔ ما گوشاں تئی نام کئے؟ گوشی منی نام ریحان ایں۔ گوشاں کجا نشتگے؟ گوشی لودھرا یا پنجاب ءَ۔ ما گوشاں گڑا ریحان تو ادا چی کنے؟ گوشی تیل والا لانچی ءَ ایرانی ءَ گون بیتگاں۔ اے چکرا پش کپتگاں۔ ہم لانچ شتا ما واب بیتگاں، ہمدا برزا ما پش کپتگاں۔ من گو بچار ریحان، ادا یک زہرے پہلتا، ہرچ گونڈو متاثر بیگیں۔ تو وترا بچین، لانچ کئے، پدا لانچا سر کپ۔ جی۔ ادا وترا مدار، ادا تو حراب بئے۔ پشتا دو مئے مقامی بلوچیں نشائی اوشتاتا نا، اشی شی وتی دیم سیاہ کتا، اے سیمی رندے مات کرا چی پیسہ لوٹائینگئیں، اے نشہ کنگئیں، گرکیں۔ نی ما انچو باں اشی ہمے چیا ہمے پشت ءِ مردمانی گپاں چہ نا، مات ءَ گوں ما سم، مات ءَ دھوکہ دئیگ ءَ نا، بیماری ءِ بہانہ کنگ ءَ، چیزے کنگ ءَ کہ پیسہ را بدیے۔ ما گو بچار ریحان، تو گوادر ءَ، گوادر ءَ کار ءَ، لانچی ءَ، ہا مات گوار اودا پنجاب ءَ گاؤں ءَ نشتگاں۔ آیاں بریں چی چی ذہن ءَ آیانی ہستیں کہ چک مئے واسطہ دو پیسہ کاری۔ نا؟ تو ہستیں آیاں دھوکہ دئیگ ءَ، اے گپ آیاں معلوم بہ بی کہ مئے چک اے وڑ مئے گوما کنگ ءَ ایں۔ پدا تو اے بسوچ، تئی ماتا یا تئی گوارا معلوم بہ بی تو نشہ کنگ ءَ ئے۔ آیانی سرا چی گوزی؟ کمو ہوش کن، تئی عمر انگہ کسانیں، تو ترا اے دلدل ءِ توکا پسارینگ ءَ چیا؟ ما وتی ہمے پنچیں دہیں منٹانی ہمے لیکچر ءَ دیاں۔ من پدا وت پاد کایاں رواں، بلے سہب ءَ ما کایاں ہمے پوجیانی دیم ءَ صوبیدارانی کرا گپ جناں نا۔ فشریز ءِ کبین ءِ توکا اے سبارگ کتا اشاں۔ فشریز ءِ کبین ءِ کسانیں یا لانچ ءَ۔ جی۔ ہمیدا اشاں سبارگ کتا۔ من سبارگ ءِ سلام جتگ ءَ، بلے من اشانی ورگ نہ وارتگ، چاہ کلی وارتا۔ گڑا ہمے صوبیدار دوئیں نشتگاں۔ من گوشاں بیا زی اللہ بخش ءِ دکان ءَ یک بچکے اتکا، ریحان۔ لودھرا ءِ بیتا۔ لودھرا ءِ گیں۔ نشہ ءَ پستا۔ یکے چم در اتکا۔ شی لودھرا سے میرا گھر 15 منٹ کی دوری پر ہے۔ اڑے۔ منی ہمساہگے، من زانانی، من ایشی پتا نہ زاناں، ایشی پیرکا زاناں، ایشی لازم بلکا زاناں۔ نا؟ 15 منٹ دوری آئیں۔ لودرا۔ منی لوگا چے۔ برے۔ درگیج بچکا، ما اے لانچ اے ادار، اے لانچ اے ادار، اے بچکا گر، آئی گر۔ سجیں جیٹی ءَ یک یک کنے۔ اللہ بخش کرا کائیں، اللہ بخش بھائی ریحان۔ زی ہمے کہ اتکا۔ تئی کرا اتکا۔ شی ریحان و پدا ہمائیں پیسے زرتگا منی کرا نہ اتکا۔ ریحان، ای مارا ریحان نہ ملے۔ ہرچی کو ریحان نہ ملے نا۔ دگہ یک اجامے ہم نہ، جیٹی گیٹ دیما۔ اے یا روچے وازگائیں دگہ دو مردمان گو ما ہمدا ڈیکی سرا نشتگاں۔ اشی منی کرا بچکے اتکا، ایشا 2000 روپیہ گون بیتا، ایشا پنجاب ءَ روگی بیتا۔ یکدم بزگ بیتا، اشتی ما وترا ادا نشایا پسینتا۔ اچھا۔ ما مات بڈتا، گوار بڈتا، پیسہ لوٹائینتا۔ ادا ما بزگ باں، ادا ما وار باں۔ ما دوبارہ منا تو منی ٹکٹ ءَ بکنائیں۔ من پنجاب تک برساں۔ اشی گڑا ما چیزے مدد کتا، راہ داتا۔ ما چارے ابے چند دوئیں منی، دوئیں گپ ہمے ایٹ اے ٹائم کہ ایشی ءَ رستگاں نا، پیسے آنی زیرگ ءَ چہ بعد ضمیر زندگ بیتا نا۔ باریں زندگ بیتا بھی اناں، من گوشاں باریں نیا آبادا دگہ جاگہے ءَ پدا اتکا۔ آو، بلے ایشی ءَ منا ہمے اجام ءَ زن چی گو؟ من گو، من گوشی ما سمجھ ٹکٹ کتا راہ داتا گوادر ءَ چہ در اتکا۔ پدا ما شو صوبیدار گوشتاں۔ من گو بھئی شمے ریحان ادا چہ در اتکا۔ پنجاب ءَ نیما شتا نی، پنجاب بہ بچی نی، ایشی ءَ بلوچستان ءَ متاثر متاثر بیتا۔ اچھا، جاوید حیات، جاوید حیات چون یہ آرٹیکلاں چیزاں ما وانا، شاعری۔ ہاؤ۔ اے چون یہ منی شتریں ماشاں ہما احساس نا۔ جی ہاں۔ اے ایشیں کہ ایشی توکا تئی وتی جند، تئی وتی ہما جاوید حیاتی سمجھ گندگ بی نا۔ جی ہاں۔ ایشی توکا دگہ باقی مردمانی شناخت نہ بی۔ جی ہاں۔ سمجھ شاعری توکا یا نظمانی تہا آودا منی وتی جند ءِ مارشت یا کہ منی وتی خیال، منی وتی معاملات، جی۔ آ گیشتر قلم بند باں۔ پدا ما عجیبیں چیزے ما اے وڑ اشکتا کہ شاعری چونکہ محدود ہے، ردانک توکا نثر ءَ ہرچی ترا اجازت ءَ بلک، بلے انی گوستگیں روچا میر عمر میر صاحب ملتگا۔ ہاں۔ آئی گوما سہ ما بے گپ کو، آ چونکہ وت شاعر ہے، شعر لکھے، ہاں۔ اوشی نا، شاعری توکا منا و تانا وتی گپاں لکھگا۔ ہاں۔ ردانک اڑی نہیں منا، تو بھی مرچی ہمیں گپا کنگا۔ چون انی شعر توکا ایشی کہ شاعر توکا اگاں شاعر نہیں بھی، اگاں شاعر وت گون نہیں بھی، ہما خیال بلے شاعرا گوں بندوکیں نا۔ جی ہاں۔ ہما کلپ، ہما کڑی، ہما شاعرا گوں کنیکٹ ہاں۔ سمجھ، شاعرا چی گستا نہیں نظم یا غزل یا شعر۔ آ شاعرا، آ شاعری، آئی فاؤنڈیشن شاعر ہے نا۔ جی ہاں۔ ہما خیال ہے۔ نی نثر باز ترا تاچی نہیں گوں۔ گڑا شعر سر تئی نظم شعر اش کہ منا چون اے صنفانی توکا نثر بی یا کہ افسانہ یا کہ مضمون باں، مئے ہما شروعات، اسٹارٹنگ نا، شاعری ءَ چی بیت، ایشا کہ اے زمانگا، مئے ٹیما کہ اسکول ءَ ما وانگا اتیں گڑا آخری پیریڈ ءَ کہ ماسٹرے نیاتکگا، یا کہ کارے بیتگی تی یا تپیگ بیتا، بیمار بیتا، اگہ نیاتکا، جی۔ گڑا آئی ءَ آ پیریڈ ءَ بیت بازی سلسلہ شروع بیتا سمجھ۔ جیسا ماسٹر مرچی نیاتکا، جی۔ گڑا بیت بازی۔ مشاعرہ ہے، مطلب بیت بازی؟ بیت بازی ہما کہ شعر ہما الفاظ ءَ چہ کٹی پر دومی، دومی ہمیں شعر، ہمشی ہمیں الفاظ ءَ چہ شعر شروع بلے، بلے، بلے۔ گڑا اے بیت بازی کہ سلسلہ شروع بیت، ما چارا بھی بچے، اے شعرے وانی، آ شعرے وانی، اے شعر، چطور شعر یاد آں؟ غالب ءِ شعر ءَ وانگ ءَ، فراز ءِ شعر ءَ وانگ ءَ، پروین شاکر ءِ وانگ ءَ، احمد فراز ءِ وانگ ءَ۔ ابے ایشاں سچیں شعر یاد آں، اے چطور یاد باں؟ نی گڑا یک گلوکارے ہم گانا جنوکیں بچکے است مئے کرا، امام بخش نامی تی، امام بخش ہمدم۔ کیسٹ میسٹ نیستی، بلے محفل محفل ہم دیتا، باز برا گانا ہی جتا۔ گڑا آ بھی مئے کلاس پیلو ہیں، ما گوشاں امام بخش، شعر چطور لکھگ بی؟ شعر ایشیں کہ اے ترا یک خیالے کہ دو مصرع توکا یا بند کنے تو، اے ردیف قافیہ بھی باں۔ نی میں، اے نی الجبرا سوالے بھی نا ردیف۔ سمجھنے۔ او ردیف قافیہ دو مصرع یا خیالے۔ گڑا بھئی ما ہرچی کنیں، ما شعر لکھت نہ کنیں۔ ہرچی کنیں، مثلاً ما ہمیں آخری پیریڈ نا، ما ایک کرا چی شعر نے نا، ما کسی کتابے نہ ونتا، چیزے نہ ونتا، نی ما یکدم کلی کنٹیں بس ہمیں بس ندارہ چاروکے۔ گروپانی توکا، گروپی توکا اورے نشتگیں نا۔ ما نی شعر بھی گوشت نہ کنیں، چیز بھی۔ ہمدا چی ہمے نہیں، ہمے شعر چون لکھگ بی، ہاں۔ یا شاعری چون مردم کنا۔ گڑا یک بچکے منا گو، منا شی، ترا نوکیں خیالے کئے تو یک برے آئی ءَ بلک۔ آئی ءَ یک برے نبشتہ بکن، آ بلک پوری شعری شکل ءِ توکا نہ ایں۔ ہاں۔ بلے ردیف قافیہ نیستیں، بلے وزن ءَ چہ کپتا۔ ہاں۔ بلے لکھگ ءَ وتی برے ہمے برجا بدار۔ ہاں۔ مطلب نثری شکل ءَ برے بلک، بلے بلک۔ گپ اشی تر خیالے اتکا۔ ہاں۔ خیال ءَ لکھ، خیال پوری دو شعر، دو مصرع ءِ توکا مبی، پوری چار مصرع بباں یا سئے مصرع بباں۔ جی ہاں۔ تو برے بلکی۔ ہاں۔ پدا رندا گڑا تو کہ ہمے تئی سلسلہ کہ شروع بی، گڑا تو لہتے کتاب بوان۔ کتاب جیسے تو احمد فراز ءِ کتاباں وان، پروین شاکر ءِ کتاباں وان، قتیل سپاہی ءِ کتاباں وان، ہاں۔ فیض احمد فیض ءَ وان، اشاں وان، اردو نامے گتا شاعرانی سجینی نا۔ ہاں۔ گڑا احمد فراز ما ونت، ہاں؟ احمد فراز ونت، پدا پروین شاکر ءِ خوشبو ونت۔ ہاں۔ خوشبو ما ونت۔ اے مطلب زندگی اولی شاعری کتاباں کہ ترا یاد آئے؟ وانگ ءَ۔ ہاں۔ احمد فراز ءِ کتاب نمبر چیا؟ بلے احمد فراز ءِ باز کتاباں، 16، 17 کتاباں۔ انچیں کسانیں کسانیں جلدانی توکا اتکاں، پدا کلیات بھی اتکا احمد فراز ءِ۔ ہاں۔ گڑا اشانی وانگا چی بعد ما ابھی انگا تک بھئی شاعری اے وڑا نہ، نہ کہ ترا چوٹ نہ لگی، نہ کہ درد نہ بی نا۔ ہاں۔ چو تو جیسا ہما اخبار ترا ملنا کہ آئین توکا پکوڑا جلیبی پتائگ بی نا۔ ہاں۔ چو ترا ہما مغز نہ رسی۔ ہاں۔ نی بھئی شعر چون، اے شوقیں شاعری من نہ کنگا۔ نی ما وت ردیپا قافیہ وزنا سمجھگا، بلے نہ بیگیں۔ کتابانی گوما وانگ ءِ سلسلہ جاری آ۔ سمجھ، ہما تو بگر کتاب وانگ یلہ نہ کو۔ ہمے وڑ، ہمے وڑ، ہمے وڑ اچانک ءَ یک دو مصرع انچو لکھے۔ پہلا مشاعرہ ما شتگ اتاں، آ تقریباً پہلا مشاعرہ بیتگ ءَ، تو مئے آسکانی ہوٹل ءِ دیما کالج ءِ ہاسٹل بیتگاں، کودیانی جاگہاں۔ اچھا۔ من نزاناں مرچاں باندا اے جاگہانی شکل بھی بدلتا۔ نزانے۔ پازل چوک ءِ؟ پازل چوک ءِ کشا ماسٹر امام بخش ءِ دکان ءِ دیما چو راہ ءَ رو، ہاں۔ کلب ءِ نیما رو راہ۔ جی ہاں۔ ہمیدا کودیانی لوگ بیتگاں۔ ہاں۔ برے نی کودا کئے بیتا، بلے کودا بابر ءِ سیاد باں۔ ہاں۔ ایشانی لوگ بیتگاں، ایشاں سمجھ ہما رضاکارانہ سمجھ ہما پیس میس نہ گپتاں، انچو گونڈواں داتگاں، آ ادا رہائش کتانا۔ ہاں۔ گڑا امداد کلمتی یک مشاعرے وت نا پیروز شاہ، فقیر شاہ پیروز گندے زانی مرچاں کو ملنگ امداد زانگے، بس بگندے یہ زانہ بلے من۔ ایشی ہم پیروز شاہ نا امداد کلمتی پہلا مشاعرہ مارا دعوت داتا ما شتگاں۔ ہاں۔ ہمیں ہاسٹل توکا ما ونتا شعر۔ اے ٹیم تو شعر کسی پیش داشتگا کہ شعر اناں انچو بس نی مطمئن۔ گپ ایشی سرکل مردم بیتا علی واہگ، ہاں۔ جلیل عارف مرحوم، او کے بی طیب نام سنگتے معذورے مرچاں ادا نہیں۔ او ہمے بیتگاں تقریباً اصغر دادرس منی سنگتیں۔ جی ہاں۔ ایشاں ما برے پیش داشتگاں نہ داشتگاں، بلے اے درو مشاعرہ توکا بھی اور بیتگاں۔ تو ہمے مشاعرہ وان؟ آؤ، اے مشاعرہ ما ونتا۔ اے نی ما نزاناں ما کجا شعر ادا ون۔ ہاں۔ سیکنڈ مشاعرہ بیت 97 آ۔ آ بیت بیزنجو لائبریری، مرچاں جیوز ءِ نام ءَ مشہور ایں۔ جی ہاں۔ ایشی نام بیتا بیزنجو لائبریری پیسرا۔ بلے۔ ادا گڑا استیں شہید رحمان عارف نا یار داد صاحب استیں، مشاعرہ اڈ دیاں۔ جی ہاں۔ مارا گڑا دعوت ملی مارا ایں۔ جی ہاں۔ گڑا نامانی لکھگے ٹیم بھی گڑا ہر کسی ناما لکھا، منی نام باری کئے گڑا یار داد لکھی نام جاوید حیات۔ اے ٹیم تی نام جاوید حیات، مطلب تی تخلص ہیں چون پر بیتا؟ حیات تخلص۔ سما حیات منی اسم تخلص ہیں۔ اے شاعری ٹیم چہ پر کو؟ آؤ۔ پیسرا مطلب پر نہ بیتا؟ اے پیسرا پر نیستا، اے بھی چو انچو غیبی صورت ملی اے نام منا۔ جی۔ بلے اسکول ٹیم بچی منا گونے۔ صحیح۔ سم 96، 97۔ جی۔ 96 ہم میٹرک کلیئر کو۔ جی۔ 97 ہم اے مشاعرہ اٹینڈ کنگا۔ جی۔ ہمیں سم میٹرک سالا ہمیں بیت بازی، ہمیں چیز۔ جی۔ ایشاں مارا ہمیں شاعری نے ما آؤ نا۔ ہاں۔ گڑا یار داد صاحب ناما لکھی، جاوید حیات، نی رحمان گوشی، ہاں، حیات؟ تو زنا آب حیات وارتا؟ ہاں۔ ہمیں وڑنا، منا ہما جملہ یاد آں۔ ہاں۔ گڑا یار داد گوشی، بے رحمان، نام انچائیں نامے نہ، نام توکا باز وزن ما۔ ہاں۔ نام چو آسان مزیر۔ ہاں۔ گڑا ہمشی، شعر وانوکائی بھی، ما بھی اردو غزل وانا، ہمیں غزل لاتے شعر منا نی یاد ہیں۔ ارشاد سر۔ دنیا اب میرے لیے ایک ایسی دیر ہے۔ دنیا اب میرے لیے ایک ایسی دیر ہے، دیر ہے۔ جہاں رات